حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ من مہلکہ بلوچ چہ دل جہلانکی ءَ چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچی شمے روچگ شر روگئی، وش روگئی، اور دعا کناں اللہ پاک شمے روچگانا، نمازانا، دعایانا، سجدیانا، رکوعانا، نیکیانا قبول بفرمائنی۔ آمین ثم آمین۔ منی واسطہ الما دعا بکنیت۔ گڑی چاروکاں، مئے زندگی ءِ، مئے سجی زند ءِ جو اہم بہری، جو ارزشت ایرکا مئے زند ءِ واسطہ، جو کرداری، آ بازیں کردار مئے زند ءَ جو باز باز ارزشت ایت کناں، بلے ایشانی توکا دو کردار مات پت، جو دو انچیں شخصیت آں کہ ما، مطلب، ما کسان بی، ما محتاج بی، تو مئے مات مئے واب ءِ واسطہ وتی واب ءَ قربان کن۔ مئے پت، ما، مطلب، مرچی وہ مئے ٹاپک مات ءِ، بلے ما پت ءَ ادا بالکل بھی بے حال نہ کناں، پرچا کہ منی جو سجیناں چہ بہترین ساتھی بیتا، منی پت بھی بیتا۔ تو مئے مات اگر مارا وتی سردی، وتی بانزل ءَ ایر کن، گڑا مئے پت مئے سرا سردی سائیگی، مطلب کہ مئے نان نفقہ ءِ، مئے پورے انتظام ءَ کن۔ تو اللہ پاک ءَ ایشانی احترام ءَ اللہ پاک بھی فرمائنی، اگر تئی مات پت مطلب کافر بھی باں، گڑا ہم آیانی احترام تئی سرا فرضی، پرچا کہ آئی ءَ ترا پیدا کتا، آئی ءَ ترا رودینتا۔ اور اللہ پاک سورہ اسراء ءَ فرمائنی کہ یکی اللہ عبادت بکنیتا، اللہ سوا کسی عبادت مکنیتا، اور احترام بکنیتا وتی مات پتے، نیکی بکنیتا وتی مات پتاں گوں۔ اور اگر آیاں چہ یکی یا دوئیں شمے دیما پیری ءَ، یعنی کہ کماشی ءَ رستاں، گڑا آیانا اف تک مکنیتا اور آیانی گما شور مکنیتا، احترام سرا گپ بکنیتا اور وتی کوپگا جہل بکنیتا چہ عاجزی انچی آیانی دیما اور دعا بکنیتا کہ یا اللہ پاک ایشانی سرا رحم فرمائن انچو کہ ایشاں مارا رودینتا۔ تو اللہ پاک ہم مارا گوشی کہ مئے مات پتے ارزشی اور اللہ مہر جو مثال ہے اور ظاہر ہے بریا مات مہرنگو دیکھ بھی کہ 70 ماتاں چی گیش اللہ پاک مئے گوما مہر کن، تو یک ماتے نام گرگ بی۔ اور اے ہم اشکتا کہ آخرتا انسانا را وتی ماتے ناماں چی توار کنگ بی۔ تو اے من اشکتا، و انی بھی ما اگر بروی، اگر ما یعنی فعالی چیزی جو ما جنی، ظاہر بھی ما جنینی استخارہ بکنینی تو میں کدی میں سوچا کہ میں ماتے ناما چیئے جست کناں۔ ادا بچا میں شناخت اللہ نیمگا میں ماتے ناماں چی بی۔ من انچو لگی۔ خیر۔ تو مرچی مئے مات ءِ ٹاپک ءِ سرحال ءَ گپ کنیں، شما ہم مارا کال کنیتا، وتی دل ءِ گپ ءَ درشان بکنیتا۔ اے سرحال ءِ بابت ءَ شتر اور بہترین الفاظ انگو من ڈاکٹر صاحب ءَ را گوشاں کہ تئی نالج باز ای، تئی الفاظ باز بہترین ءَ۔ ڈاکٹر صاحب مارا گوشی۔ جی۔ جی، تھینک یو مالکہ۔ بالکل، گل چاروکاں، اگر مرچیگیں مراگش مات ءِ سر ءَ انت تو مات ءِ توصیف اور مات ءِ بیان کنگ ہمینچو سک باز انت کہ شاید الفاظانی ذخیرہ ہم انسان ءِ کرا کٹ انت، اگر آئی ءِ تعریف لکھگ بہ بی۔ پرچا کہ انسان ءَ اولی تربیت مات دنت۔ پدا آئی بعد ما سرپدیں کہ انچو کہ مالک ءَ گو پت ءِ بھی ریسپانسبلٹی ءَ، بلے گوشگ بیتیں پت ایک مسافر ءَ، ہمیشہ روزی ءِ تلاش ءَ لوگ ءَ چہ ڈن بی۔ اگر مات شر بی تو آ پورے خانوادہ شر بیت کنت۔ اگر مات چک ءَ پراپر طریقہ ءَ تربیت دنت، گڑا چک ایک معاشرے ءِ پراپر فردے بیت۔ یک شریں سویلین بی، یک شریں شہری بیت، شہری حقوق ہم ادا کنت، حقوق العباد ہم پاسداری کن، لگت مالی نہ کن حقوق العباد۔ اور شے چہ ابید ما بگندیں کہ چاگرد توکا یک وشیں چیزے جوڑ کت کنت، پچے کہ مات یک انچیں ٹیکی اللہ نیمگا، مات و پت دوئیں کہ انسان زندگی یکیں برا رسنت۔ اور ہمینچو خدمت بہ بی، چونکہ گوشگ بی کہ موت بد دعائے نہیں، بلے مات پت المی ءَ اگر زمین اتکنگا تو المی اللہ رب العزت یک برے وتی کرا لوٹائینیت۔ تو ماتے اور پتے قدر بکنے، پرچا کہ انچیں ٹیکی زندگی انسان ءَ یک برے ملنتے۔ گل چاروکاں، شما گما ہمراہداری کت کنے لائیو کال ءِ ذریعہ، بالکل وتی مارشتہ مارا تک سر کنے کہ شمارا وتی ماتے گونا چی قدر مہر ہے اور کجام انچیں واقعے کہ شما ماتے گونا شما بیتا اور شما یاد کنے تا۔ اے حوالے چہ المی ءَ مارا وتی گپاں مارا تک سر بکنے۔ لائیو کال ءِ نمبر شمی اسکرین ءِ سر ءَ۔ انشاءاللہ اے موضوع گپ و تران کنیں۔ اور اے گپا ہم سرپدی زیریں کہ مات ءِ حقوق ءِ درگت ءَ اللہ رب العزت ءَ قرآن ءِ تہا چے فرمائینتا، حدیث ءِ تہا چے فرمائینتا، صحابیان وتی پریکٹیکل زند ءَ چے پیم وتی مات ءِ قدر و ارزش کتا۔ ما ہر سال رمضان ءِ ٹرانسمیشن ءِ تہا مات ءِ سرا یک ٹاپک لازم ایر کنیں، پرچہ کہ ٹاپک ءِ مقصد ایوکا اے نہ انت کہ مات ءِ درگت ءَ ما گپ و تران بکنیں، مات ءِ حقوق ءَ۔ فی زمانہ ہر شخص عقل و عقل سلیم داری، بالغ و عاقل ءَ، آئی ءَ وانینگ بی، آئی ءَ سرپد کہ مات ءِ حقوق چی انت۔ لیکن اے پروگرام ءِ مول و مراد ہمے ماتاں کہ آیانی چک یا آیانی فرزند یا دختر اے مراگش ءَ ہمگرنچ ءَ، آیانی مات ءِ خراج تحسین ءَ۔ اے مراگش خراج تحسین ءَ مئی گوہار مالکہ ءِ مات ءَ خراج تحسین ءَ۔ مئی گلیں مہمان ءِ مرچی من تعارف ءَ اے وڑ کنائینگ ءَ کہ واجہ شیخ علی زامرانی ءِ مات ءَ خراج تحسین ءَ۔ مئی نعت خواں حافظ عبداللہ ءِ مات ءَ خراج تحسین ءَ۔ مئی کیمرہ مین مدثر ءِ مات ءَ خراج تحسین ءَ۔ ضمیر ءِ، مئے ڈائریکٹر صاحب ءِ، آئی ءِ مات ءَ خراج تحسین، بالخصوص احمد اقبال، اویس اقبال صاحب ءِ مات ءَ خراج تحسین۔ اور مئے پورے ٹیم کہ ہر کس اے مئی وش ٹیم ءِ تو ہمگرنچ درستانی مات ءَ اے خراج تحسین ءَ کہ اللہ مئے درستانی مات ءِ ساہگ ءَ ہمیشہ مئی سرا قائم و دائم بکا۔ یہ سارتیں ساہگ ءَ گوشگ بیتے ماواں تے ٹھنڈی چاواں تے جنت دی ہواواں۔ اور ہر کسی مات موجود نہیں، اللہ رب العزت آئی مغفرت بکا، اے ماہ برکت آئی درجات بلند کا۔ ہمیں موضوع سرا مرچی من گپ و تران کنیں، ایشی چہ پیش کہ من وتی گلیں برات، وتی دوستیں برات واجہ علی نیمگا برواں، ایشی چہ پیش ما رویں واجہ حافظ عبداللہ نیمگا اور آئی جست کنیں کہ وتی وشیں توارا مارا چے اشکنائیں۔ جی عبداللہ بھائی، کیا سنا رہے ہیں آپ ہمیں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس محفل کا آغاز سب سے پہلے حمد باری تعالیٰ سے پیش کروں گا۔ عطا کیجیے۔ یا خدا، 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 یا خدا۔ یہ زمین آسماں ذرہ و کہکشاں، یہ زمین آسماں ذرہ و کہکشاں، یہ حسیں گلستاں رنگ و بوئے جہاں، سبحان اللہ۔ یہ حسیں گلستاں رنگ و بوئے جہاں، سب ہے جلوہ تیرا۔ یا خدا، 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 یا خدا۔ رزاق تو، رحمان تو، رزاق تو، رحمان تو، میرے مولا کونین کا سلطان تو، مسکن تیرا عرش بریں میرے مولا، مسکن تیرا عرش بریں، تو ہی ہے رب العالمین۔ یا خدا، یا خدا، یا خدا، یا خدا۔ قابل غور شعر۔ لے کے ابرہہ ہاتھی کا لشکر چلا، لے کے ابرہہ ہاتھی کا لشکر چلا، بن گیا وہ نشانہ ابابیل کا، بن گیا وہ نشانہ ابابیل کا۔ ابرہہ مٹ گیا، مٹ گیا ابرہہ، ابرہہ مٹ گیا، مٹ گیا ابرہہ، کعبہ باقی رہا۔ یا خدا، یا خدا، یا خدا، یا خدا، یا خدا، یا خدا، حقیقت ءَ حرمین شریفین جو استیں اللہ رب العزت ءَ رکینتگاں۔ قبلہ اول مسجد اقصی مئے کرا چہ شتا، مئے نادانی ءِ وجہ۔ صلاح الدین ایوبی ءَ وتی جہد و کوشست ءَ چہ آرت، پدا ای بعد مارا چہ مسجد اقصی شو۔ انوگیں اہل کفر ءِ نظر حرمین شریفین ءِ نیمگ ءَ۔ ما ہمیشہ دستبندی کناں وتی چاروکاں اور وتی سنگت و دوستاں، ما ہمیشہ گوشاں کہ دعا بکنیں کہ اللہ رب العزت حرمین شریفین ءِ حفاظت بکن۔ اے پہلا رمضان ہے کہ شما محسوس کتا جاگہ جاگہ ہے کہ ما واجہ شہید مولانا مجیب الرحمن زامرانی صاحب ءِ نام ءَ وقتاً فوقتاً بگراں، پچے آئی گورا منی یک تعلق وشیں بوتا۔ تو اکثر آئی ءَ جب میں گپ جتا، ہمیشہ من وتی مراگش ءِ آخر ءَ ہمیں گپ جتا کہ اللہ حرمین شریفین ءِ حفاظت بکنتے۔ تو واجہ گوشتا تئی اے گپ منا سک دوست بی، پرچے کہ یعنی اہل کفر ءِ چم حرمین شریفین ءِ نیمگ ءَ۔ بلے ثم الحمدللہ انگت تک محفوظ ہے۔ اور جب تک ما گوستگیں مراگش ءَ گو کہ مئے نوکیں نسل وتی تیاری ءَ گونا کمر بستہ ایں حرمین شریفین ءَ انشاءاللہ اہل کفر ءِ چم ءَ چہ ما بچائینیں اور ہر چمے کہ حرمین شریفین ءَ سلیں نگاہ ءَ چہ چاری، مئے جہد ہمے بی کہ چم ءَ کور بکنیں ما۔ بہرحال اللہ حرمین شریفین ءِ حفاظت بکا۔ جی واجہ، وش اتک کنیں شمارا مراگش ءِ تہا۔ یعنی کہ ہمیشہ مئے جب بھی ماتے موضوع گپ بی اور شما انوائٹڈ بے، مارا اولی سرپدی ءَ بدے کہ کلام اللہ اور حدیث مبارکہ ماتے درگت ءَ چی گوشگا ہے، ماتے ارزش ءَ چی پیم بیان بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين، أما بعد. اصل ایش انت کہ اے مرچی بنگپ یا اے موضوع کہ شما ایر کتا، اے یک بلاہیں، اہمیں، ارزشتداریں موضوعے۔ پدا مات ءِ بابت ءَ گپ جنگ یا مات ءِ بابت ءَ ہبر کنگ، اے لبزانی کارے نہ کہ لبزانی بنیاد ءَ ما مات ءِ توصیف ءَ، مات ءِ تعریف ءَ کت بکنیں۔ پرچا کہ مات ءِ رشتہ یک ہنچیں پرمہریں، پرخلوصیں، بلا تکلفیں رشتہ یے کہ آ بلا غرضیں، بلا فائدہ ایں رشتہ یے کہ آہی دیما ہچ قسم ءِ فائدہ ءُ مفادے نیست۔ صحیح۔ کہ آ اے مہر ءَ، اے محبت ءَ، اے رشتہ ءَ کہ برقرار دارگا ایں، اے رشتہ ءَ کہ برجاہ دارگا ایں۔ پرچا کہ مات ءِ لبز یک ہنچیں لبزے کہ وہدے انسان ءِ گوشاں کپی، آہی اندرا یک ہنچیں پاہارے چست بی، آہی جبین ءَ یک ہنچیں پاہارے چست بی کہ آ گوں لبزاں بیان کنگ نہ بی، آ یک احساسے، یک مارشتے کہ آ مارگ بی، آ بیان کنگ نہ بی۔ پہ ہمے واسطہ وہدے مات ءِ ذکر کہ بی، مات ءِ حق ءِ ذکر کہ بی، قرآن مجید اول سرا اللہ رب العالمین کہ وتی حق ءَ بیان کاں، آہی ءَ چہ پد ڈائریکٹلی مات پت ءِ حق ءَ بیان کاں۔ اے ہم یک بلاہیں ارزشتے داری کہ اللہ رب العالمین وتی حق ءَ چہ بعد دنیا ءِ توکا ایدگہ ہچ کسی حق ءَ بیان کنگا نہ ایں۔ ایوکا مات ءِ حق ایں، مات و پت ءِ حق ایں کہ اللہ رب العالمین ءَ گوں وتی حق ءَ ہمگرنچ کتا۔ اللہ رب العالمین قرآن مجید توکا گوشی، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، کہ اللہ رب العالمین ءَ اے فیصلہ کتا، اللہ رب العالمین ءِ اے امر ایں، اے حکم ایں کہ اللہ ءِ گوما کس ءَ شریک مکنے، ایوکا ہماہی بندگی و عبادت ءَ بکنے، وبالوالدين إحسانا، گوں مات پتان گوما نیکی بکنے۔ ادا علماء گوشاں اے گپ ءَ وت یک بلاہیں ارزشتے ہا، وت یک بلاہیں اہمیتے ہا کہ اللہ رب العالمین وتی حق ءَ چہ بعد دنیا ءِ توکا ایدگہ درستیں حقوقاں ذکر ءَ نہ کاں، ایوکا مات و پت ءِ گوما حق ءِ ذکر ءَ کاں او احسان گپ ءَ جاں۔ پرچا کہ مات ءِ انچو ما ساری ءَ گوشت کہ یک رشتہ یا تعلق یا بلکیں مات، اے مات ایں کہ وتی چک ءِ خاطرا دنیا ءِ ہرچ قسم ءِ مشکلاتاں برداشت کاں، ہرچ قسم ءِ مصیبتاں برداشت کاں، ہرچ قسم ءِ تکلیفاں برداشت کاں، بلے وتی چک ءَ اینچکی ہم تکلیفی دیگ ءِ واسطہ سوچت ہم نہ کاں، برداشت کت ہم نہ کاں، بلکیں چک تپی بی، چک تکلیف بی، چک نادراہ بی، آ تکلیف ءَ اینچو چک نہ مارگا، اینچو مات مارگا انت۔ صحیح۔ آ تکلیف ءَ اینچو چک احساس کنگا نہ، اینچو مات احساس کنگا انت۔ بلکیں شپانی نیما ماتیں کہ پاد کیتیں چک، یعنی آ وتی واب ءِ توکا ایں، بلے ہچ دپا یک چشیں لفظے در نیتیں کہ چک ءِ بارہ بددعائی بہ بی، چک ءِ بابت ءَ، یعنی پمشا ما گوشیں یک پرخلوصیں مہرے، یک ہنچیں دلپہکیں مہرے کہ ایشی ہچ مثال، ایشی درور ما، مطلب، لبزانی توکا بیان کت نہ کنیں۔ پہ ہمے واسطہ اللہ رب العالمین ءَ وہدے کہ مات ءِ و پت ءِ حق ءَ بیان کو، اولی وتی حق ءَ، رندا مات و پت ءِ حق ءَ بیان کو۔ و ہمے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا یک صحابی اتک، جست کو کہ من احسن الناس بصحابتی یا من احق الناس بصحابتی، کہ آ کئیں شرتریں یا حقدارتریں مردم منی صحبت ءِ، منی نیکی کنگ ءِ، منی شری کنگ ءِ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ امک، تئی مات ایں۔ پدا ہمے صحابہ کرام ءَ جست کت کہ ثم من؟ قال امک۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ تئی مات ایں۔ پدا سیمی برا صحابہ کرام ءَ جست کت کہ ثم من؟ قال امک۔ سیمی برا ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں زبان ءَ صرف اور صرف مات ءِ نام آیگا ایں بس۔ چارمی برا وہدے کہ آئی جست کت ثم من؟ قال ابوک، یعنی چارمی برا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پت ءِ حق ءِ ذکر کو۔ اشیا چہ ہم اے پدر بی کہ آ کہ مات ءِ حق ایں، پرچا کہ مات، اے ہم قرآن مجید گوشی کہ وصینا الانسان بوالدیہ احسانا حملته امه کرها ووضعته کرها، کہ ما انسان ءَ اے وصیت کنگ، انسانیت ءَ، درہیں انسانیت ءَ اے وصیت ءَ کنگا ایں کہ آ گوں وتی مات و پتانی گوما نیکی بکن، شری بکن، جوانی بکن۔ پرچا؟ حملته امه کرها، کہ ہمے مات ءَ گوں چنچو تکلیف ءَ، گوں چنچو برداشت ءَ وتی لاپ ءِ توکا جاگہ داتا، ووضعته کرها، پدا گوں چنچو تکلیف ءَ، گوں چنچو مصیبت ءَ، گوں چنچو درداں ہمے چک چہ وتی لاپ ءَ در کتا۔ اے چیزاں مردم احساس بکن، اے فیلنگزاں کہ اشاں مردم وتی اندر توکا بیاری، آ نوں مات ءِ حق ءَ زانت۔ پمشا ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سے رندا اصحاب کرام ءَ جست کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی ءَ گوشت کہ تئی حقدارتریں مردم کہ تو آئی گوما شری بکنے، احسان بکنے، جوانی بکنے، سے برا گوشتے تئی مات ایں۔ چارمی برا نوں پت ءِ ذکر کو، اشیا چہ ہم معلوم بی کہ آ کہ مات ءِ حق ایں، آئی جاگہ ءَ کس اتک کت و سر بوت کت نہ کن۔ حتیٰ کہ پت کہ آ وتی چکانی واسطہ وتی سرین ءَ کومپ کن، یعنی پیرانسری ءَ ہم پہ وتی چک ءِ رزق ءِ تلاش واسطہ تچ و تاگ کن۔ زمستانی روچاں، سردیں روچاں سردی آئی ءَ نداری، گرماگی روچاں، رمضانی روچاں آئی ءَ گرم نداری، بلے پہ وتی چکانی رزق ءِ تلاش واسطہ در کیت ایں۔ بلے انگت ءَ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ مات ءِ حق بیان کو، سے رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ اول سر ترا مات ءِ حق ادا کنگی ایں، رندا چارمی رندا نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پت ءِ حق ذکر کو۔ یعنی اسلام ءَ مات ءَ یا مات و پتاں آ ارزشتی یا آ حقے کہ داتا، ہچ سماوی دینانی توکا اے وڑیں ذکر نیست کہ آ مات، چونائی عموماً ہر مذہب توکا مات ءِ یک احترامے ہا، مات ءِ یک ہما شفقت ءِ ہما کانسپٹ ہستیں، درستیں انسانیت توکا ہستیں، بلے دین اسلام ءَ بالخصوص وہدے کہ مات و پت ءِ حق ءِ ذکر کتا و بلکہ اے حق دین اسلام ءَ داتا، اے ہچ دین ءِ توکا، ہچ سماوی دین توکا نیستیں کہ اللہ رب العالمین وتی حق ءِ گوما کہ آ مستریں حق ایں۔ پرچا اللہ رب العالمین قرآن مجید توکا گوشی، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، کہ شرک یک ہنچین چیزے کہ اللہ رب العالمین آئی ءَ ہچبر معاف نہ کن تانکہ ہما مردم توبہ مکن۔ ویغفر ما دون ذلک لمن یشاء، آ دگہ ہرچی کہ گناہ ہستاں، آ تحت المشیئہ کہ اللہ رب العالمین اگہ بلوٹی آہاں معاف کن۔ ای حالت ءَ ہم اگاں تئی مات و پتانی توکا یکے مشرکی ہم بو، یعنی دین اسلام ءَ چہ ڈنینی ہم بو، ای حکم ہمارا اللہ رب العالمین ءَ داتا کہ وصاحبہما فی الدنیا معروفا، کہ دنیا ءِ توکا ترا آہانی گوما شری کنگی ایں، معروف کنگی ایں، نیکی کنگی ایں، بلی توری آ مشرکاں، بلی چہ آ دین اسلام ءَ ڈناں۔ یعنی ای حق اللہ رب العالمین ءَ دین اسلام ءَ مات و پتاں و بالخصوص کہ ماتا داتا، ای ہچ دین سماویانی توکا مارا گندگا نیت۔ واجہ ادا یک چیز دگہ کہ یک حدیثے غالباً ہست، شما مزید چی وضاحت مارا بکنے۔ اکثر نوجوان نسل یہ سوال جست کنتی کہ یک حدیث یہ وڑیں کہ وتی مات پتا یک بچکندگی نظر چارگ حج مقبول ثواب رسیتے۔ تو اے درگت ءَ بگوشے کہ نوجوان شے کہ اگر حج مقبول انچو آسان ہے تو ما پچی ءَ جستے تی مات ءِ قدر زیارت مکنیں، اے وڑ مکنیں۔ پدشی چہ ابید ما دومی نیمگ ءَ گندیں کہ یک ہنچیں مات پت ہم ہستاں کہ آ وتی چکانی واسطہ باز زیادہ جہد و کوشست کناں، وتی چکانا وانیناں اور یک جاگہ براں سر کناں۔ اکثر مئے چاگرد ءَ شما بھی شاید آبزرو کتا کہ آ پدا ہمے چک وتی مات ءِ یا پت ءِ دیما اوشتی، آئی گونا بدکلامی و بد اخلاقی ءِ گونا پیش کیت۔ تو اے پیمیں چکانی واسطہ چے وعید ایں؟ اور آ کہ وتی مات پتانا بچکندگی نظر ءَ چاراں گوشگ بی کہ آئی ءَ حج مقبول ثواب ملی، آ چکانی واسطہ گڑا چے توپہ و ٹیکی اللہ ءِ نیمگا ایں؟ اصل ءَ چونائی ءَ بچا اے لہتے ہنچیں حق اَں کہ اسلام ءَ چکانی سرا ایر کتگاں پہ مات و پتانی ءَ، کہ اے واجباتانی توکا کایاں۔ یعنی اگاں ہمے حقا کہ اسلام ءَ پہ ماتا یا پہ پتا ایر کتگاں، اے حقا آ وڑا ادا مکاں، ایشانی واسطہ وعید ہا، سزا ہا، عقاب ہا۔ پرچا دگہ یک حدیثے ہستیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کہ من ادرک ابویہ او احدہما فلم، مطلب اش انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگا انت کہ ہر ہما مردمے کہ آ وتی مات و پتاں وتی زندگی ءَ گندی، آ زندگ باں آئی زندگی توکا، اگاں آئی زندگی توکا یا مات بہ بی یا پت بہ بی و انگتا آ وتی گناہانی بخششاں چہ مات و پتانی ذریعہ کت مکاں، آئی پونز ماں خاکسر ببات۔ سمجھگا ئے؟ یعنی یک انسان یا کہ اللہ رب العالمین ءَ اے دوئیں نعمت داتگاں، اے ہست و حیاتاں کہ اللہ اش ہست و حیات بکاں، پرچا مات و پت ءِ ساہگ ہنچیں ساہگے کہ اشیا ہچ قسمیں ساہگ پر کت نہ کن۔ پرچا حقیقتاً یکے مات ءِ، مات چک ہرچی کہ مزن بہ بی، ہرچی کہ بلاہیں منصب ءُ عہدہ ءِ سرا بہ بی، مات ءِ دیما چکے۔ آ ہر جاگہ بہ بیتیں، اے مات ءِ دعائیں چہ لوگا کہ چہ در کیتیں، آئی گوما گون انگو۔ اے ماتیں کہ ہر وہدا دروازگا ہمے انتظارا انت کدی منی چک منی لوگا پتری، ما آئی دیدارا کناں۔ سمجھگا ئے؟ یک چکے واسطہ اے حق اسلام ءَ واجب کتا کہ آ مات و پت گوما احسان بکاں، شری بکاں۔ باقی آ حدیث کہ تو آئی ذکر کتگا، خیر آئی سرا کلام ہا، آئی سرا مطلب ہما محدثینانی اگاں ہما روح ما بچاریں، آئی سرا کلام ہا، بلے معنی حوالہ ما بچاریں، بالکل چہ توکا ہچ شکے نیست۔ آ احسانی، آ نیکی، اشی دگہ مثال من ترا شرترین دیاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا یک صحابہ کرامی ات کہ من لوٹاں جہاد ءَ شریک بباں گوں۔ جہاد ءِ یک بلاہیں وتی فضلے کہ آ وتی جانا قربان کنگائیں، وتی جانا ندر کنگائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کت کہ احی امک، احیۃ امک، کہ آیا تئی مات زندگ ایں؟ آئی گوشت کہ ہو، منی مات زندگ ایں۔ گڑا گوشتی، الزمها فإن الجنة تحت رجليها۔ آہا، سبحان اللہ۔ کہ تو گڑا برو وتی مات ءِ کرا ہمودا ببو کہ جنت ہماہی پادانی چیرا ایں۔ پرچہ مردم وتی جانا چی واسطہ ندر کنگا ایں؟ آ وتی جانا ہمے واسطہ ندر کنگا ایں کہ منا جنت برسی۔ یعنی اینچکیں بلاہیں، دگہ یک روایتے توکا ہستیں کہ ہمے وڑا یکے ات کہ گوشتی من کایاں گوں جہادا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کت کہ احی والداک، اودا مات و پت دوئینانی ذکر ایں کہ آیا تئی مات و پت زندگاں؟ گوشتی ہو۔ گوشتی ففیہما فجاہد۔ گڑا برو وتی ہمے جہاد ءِ حبی، واہگی، جذبے کہ تو دل توکا داشتا، ہمشی ءَ برو ہمودا گوں وتی مات و پتانی خدمت ءَ، مات و پتانی گوما احسانی ءَ، بلکہ ہماہانی ہر ہما تکلیفی، بوجی، مصیبتی آہانی سرا آئیگا، آہانی دور کنگ ءِ جہدا بکن، ترا ہما جہاد ءِ ثواب رسی۔ یعنی ای معنی حوالہ اگہ ما بچاریں بالکل، او چونائی ءَ ہر انسان ءِ گوما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ تبسمک فی وجہ اخیک صدقہ، کہ تئی ہمے بچکند کہ تو وتی یک براتی ءِ دیما وتی بچکند ئے، ہمے بچکند ہم یک صدقہ ئے۔ پدا آ بچکندگ کہ مات و پت ءِ گوما بہ بی، آ بچکندگ کہ تئی ہما ہستیانی گوما بہ بی کہ تئی وجود ءِ ذریعہ بوتگاں، تئی وجود ءِ سبب بوتگاں، آہانی گوما یک بچکندگے بہ بی، آ ہچبر چہ اجر ءَ خالی بوت کت نہ کن، آ ہچبر چہ مز ءَ خالی بوت کت نہ کن۔ پہ ہمے واسطہ اے ما چیزاں اگاں ما بچاریں کہ ہما حدیث ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشیت کہ آ مردم ءِ پونز خاک مہ سر بات، خاکانی توکا بہ بات کہ آہی مات و پت زندگ انت و انگت آہی گناہ معاف کنگ نہ باں۔ یعنی اشی ءَ چہ مراد ہمے زانگ بی، یک کہ مات و پت کہ زندگ باں، آہی گناہانی بخشش ءِ سبباں۔ آہانی گناہانی بخشش کجام وڑا بوت کت کن؟ کہ آہانی خدمتا بکن، آہانی صلہ، آہانی گوما احسان بکن، آہانی گوما نیکی بکن، آہانی گوما شری بکن، ہمے شری و نیکی آہانی گناہانی معاف کنگ ءِ سبب بنت۔ اچھا، واجہ، ادا انچو کہ مات پتے، ما مات ءِ ارزشت ءِ گپا کنگے گو، گلیں چاروکاں، مات یک انچیں شخصیتے، منا کدی کدی لگی کہ مئے زندگی توکا واحد مات یک انچیں شخصیتے کہ اگر موت ءَ بگندی مئے، گڑا پہلا مئے دیما کئیتی۔ مطلب مات مئے موت ءِ دیما کئیتی۔ آ موت ءَ وت وتی بانزلا کن، لیکن مارا مرگا نئیلی۔ بلے گوشی ہرچی مات پت کہ زندگاں، آ دنیا ءِ توکا امیر ترین مردمے، بلے مرچی باندا ما انچیں نااہلی چکی، انچیں ناسرپدی چکی کہ مرچی باندا ما اے ارزشت ءَ نہ زانیں کہ مئے مات چے ارزشت ایر کا، اے دعا چے ارزشت ایر کا۔ منی خیال ءَ من انچو کدی کدی لگی کہ اگر کسے بیماری تو اے مات ءِ دست ءِ توکا اے شفا مانی۔ چیا کہ اگر ما جانوراں بھی بچاری نا، اگر اے چک بیمار بھی، اگر پسا بچاری یا ما پشیاں بچاری، اے چک اگر بیمار بھی، چٹیتے، مات چٹیتے اور مات ءِ چٹگاں گوں آ چک وش بھی۔ تو منا کدی کدی انچو لگی کہ مئے شفا بھی مئے مات ءِ دست ءِ توکا مانی۔ دعا کناں کہ شمئے مات ءِ دست ہمیشہ شمئے سرا سلامت بہ بی۔ واجہ، اگاں ما وتی چاگرد ءَ بچاری، ہبر حقیقتے، جنین آدم ءِ حقوق استی، لوگ ءِ بانک ءِ حقوق استی، مئے اسلام ءِ توکا یہ حقوق استی، بلے بعض اوقات ظاہری ہبرے دو جنیناں، شری دوئیں یک دومی واسطہ غیر ہو، دونانی فطرت اللہ پاک ءَ یکی ایر کتا اور دوئینانی توکا جیلسی مانی۔ مات وتی چکے، ما چکا را چاری کہ من چک دگری کروگی جیلس بی، آئی جیلسی بالکل برحق ہے کہ محبتی۔ جنین بھی جیلس بی، ہم دو وتی وسی سا تو دوئینانی یک جنگی بی۔ بلے یہ جنگے جو بیچا فیصلہ ہمیں بی کہ جنین و چکے گما مردم الگ بی و مات پتا نہ ایوکا یل دا۔ یعنی کہ من بعض اوقات اشکتا کہ ہما ماتا وتی چک پالتگاں، من معذرت کناں، اے لفظ ما باز کسا دپاں چیش کتا کہ ہما ماتا وتی چک پالتگاں، سجی زندگی، وتی زندگی وقف کتگی، وتی وہد وقف کتگی، وتی آرام وقف کتگی، اور ہما چک سیرے بعد گوشی کہ منی مات لالچی ہے، منی مات منی ما لالچ کن۔ مطلب، اے مزنیں الفاظی جو ما بازی کسانی کریچ کتو، گڑا اشی بابت مارا بگو کہ ادا آئی چے ریسپانسبلٹی یک مردے؟ اصل ءَ ایش انت چہ اسلام ءَ انچو کہ تو وتی گپ ءِ توکا گوشت کہ درستانی حق گیشینتگاں کہ مات ءِ حق چی ایں، لوگ بانک ءِ حق چی ایں، چکانی حق چی ایں، اے درہیں حق گیشینتگاں۔ ما انچو کہ ساری ءَ وتی گپ ءِ توکا گوشت، اے درستیں حقاں چہ ابید اللہ رب العالمین اے درستیں حقاں یلہ کنگا ایں، وتی حق ءَ بیان کن، پدا مات وتی حق ءَ بیان کن۔ اے وڑیں چکاں چونائی ءَ بدبختریں چک منی خیال ءَ نیست کہ آئی ءَ وتی مات ءِ یا وتی پت ءِ اے گوستگیں تکالیفانی ہچ احساس مہ بیت۔ پدا ہمے، مطلب، نشار کہ لوگ ءَ ہستیں، اے ہم اے چیزا بیماری کہ منا ہم دیما مات بوگی ایں۔ سمجھگ ءَ؟ منا ہم دیما مات بوگی ایں، منا ہم چکی بیتی، منی چک ہم چہ من پدا ہمے وڑا پچ گرگ بی کہ اے مات ءِ چک چدا پچ گرگ بوگا ایں۔ یعنی اے چیزاں انسان ہمشہ موشہ مات ءِ بابت ءَ کہ تو گپ جنے ترا فیلنگز لوٹی، مارگ لوٹی، مارشت لوٹی۔ گوں زبان ءَ اشانی بیان کنگ آ وڑا بوت کت ہم نہ کن، بلکیں اے وڑیں لبز جوڑ نہ بوتگ کہ مات و پت ءِ یا مات ءِ حق ءِ بابت ءَ ما ہما لبزاں ادا کت بکنیں۔ پہ ہمے واسطہ ہر جنیں آدمی کہ اگاں آ گندگا ایں کہ منی مطلب پر وتی لوگ واجہ ءَ لوٹی کہ چہ من مات ءَ جدا بکناں یا دورا بکناں، درستاں چہ پیشتر اول سرا ہمشی ءَ بیماری کہ باندا منا ہم چکی بی، باندا منی چک ہم سانگ و سور کن، آ منی نشار ہم باندا ہمے سلوکا کہ من گوں وتی ترو گوما کنگا آیاں گوں یا وسو گوما کنگا آیاں گوں، اے ہم گوں من بوت کت۔ پدا ادا یک دگہ چیزے گندگا کہ نا، مالک ءِ وشیں چیزے ہائی لائٹ کنائیں کہ ما فیملی انت کو چاریں کہ جو جنین ڈنا چکی، یعنی کہ جو نشار بنی کہتے، تو آ پیسہ برات گوار، ہمیں برات گوار بیں، مات پت ہمیں بنتے، تو آ نشار ڈنا چکے یا بچا آئی ریسپانسبلٹی ہے، آ لوگا جنت بھی بنائیت کا جہنم بھی۔ آ وتی فیملی ءَ اور ہمگرنچ کت کنتے، او کت کن، یا آئی یک دگرانی درمیان جو استے خلج پیدا کت کن، یا وتی ریسپیکٹ ءَ بھی ختم کنتے، یکے۔ اور دومی ادا اے چیز بھی انوالومنٹ ہستے باز زیادہ جو ما آبزرویشن کت وتی چاگرد ءَ کہ جو جنکے جو مات بھی آ باز موقع آئی ءَ سرپدی دنتے کہ اے وڑ، اے وڑ بکا۔ پدا جب ادا گپ جنگ بی، گڑا ما اے چیزا بھی بچاریں نا کہ آئی ءِ مات ءِ مارشت چی آں۔ آ بھی ایک مات ءِ، آ وتی چکے راحتی ءِ لوٹگیں، آ وتی چکا چے سرسوچ کنگیں، چکا و سرپدی آ وڑ نہیں۔ تو آ مات ءِ چے ریسپانسبلٹی بی، گڑا آ وتی مات ءِ گپا مزور، ادا، ادا۔ اے ہبرا ما کنٹینیو کنیں، بلے ادا وہد اتکا کسانی بریک ءِ، گڑا چاروکا زیرے کسانی بریک ءِ پدا شمئے ساڑی بیں، مئے گون بیتاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ مومناں روچگ دپائیں، ہر کرمزان وش ماہیں۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ رند، بریک ءَ چہ ساری کہ انچو مات ءِ عظمت ءِ گپا کنگا اتیں اور ما انچو کہ گپا کنگا اتیں کہ یک انسانے کہ لوگا کئیت، واجہ گو کہ آ نشاری بسمجھی کہ من بھی یک ماتے، من بھی یک ماتے آں اور مکافات عمل الما استی دنیا ءِ توکا، یعنی کہ ہرچی کنے آ پدا کئیتی۔ واجہ گپا ءَ وتی گپا کنٹینیو جی بالکل، ما واجہ علی ہمیں جست اتاں کہ اے گپ تو ما سرپد ایں کہ جنیں آدم رخصت بی کئے مردین ءِ نیمگا اور جنین ءِ ہی ریسپانسبلٹی لوگ ءَ جنت یا جہنم بنائینگ، وتی لوگ واجہ گونا چے پیم کنگ، وتی وس ءِ عزت کنگ، وتی دوسکی چہ گونا، وتی وسوگ ءِ گونا۔ لیکن بعض موقع ءَ جو جنک کئیت نشار، آئی ءَ مات ءِ نیمگا چہ بھی لہتے پنت و نصیحت دئیگ بیت تو ہمایانی سرا آ عمل کنگ شروع کن، پدا وتی لوگ ءَ جنت یا جہنم جو بھی ہستے بنائینی۔ تو ادا آ مات بھی تو وتی چکا سرسوچ کنگ ءَ نا، تو آ ماتے بھی مارشت ہست وتی چکے گونا۔ تو ادا آ چکے واسطہ چے حکم ہے کہ وتی ماتے حکما بزوری یا نا؟ جستیں وتی معاملات چے پیم بساری؟ سوال ہے، بہترین سوال ہے۔ اصل ءَ چونائی ءَ بچار، اے و اے چیز ءِ گیشینگ ءِ واسطہ یا ایشی واضح کنگ ءِ واسطہ یا اے چیز کہ مثلاً حل بہ بی، ایشی واسطہ ہر کس ءَ اول سرا وتی جند ءِ ہما فیلنگز و مارشت کہ ہستاں، آ درانگاز کنگ لوٹاں، زانگ لوٹاں کہ من چے لوٹاں، منی گوما چون بہ بی، منی گوما شری بہ بی، دگر گوما پرچہ خراب بی نا۔ اصل اشیں بچا چونائی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، انما الطاعة فی المعروف، کہ اطاعت کنگ یعنی مات و پتے، آ چی توکا؟ شریں کار توکا ایں، معروفیں کار توکا ایں۔ و حتی اودا ہم، وان جاهداك على ان تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا۔ یعنی چونائی ءَ اگاں تو مطلب اے چک اگاں اے چیزا وت زان، وت مارگا ایں، اے زانگا ایں کہ منا منی مات اے سوج و اے پنتاں کہ کنگا ایں کہ تو اے وڑ بکن، اے منی مرد ءِ لوگا یک بلاہیں تفریقے، یک بلاہیں جیڑہے پیدا کنگ ءِ سبب جوڑ بوت کت کناں، اودا آئی ءَ مات ءِ گپ زورگی نہ ایں۔ سمجھگا ئے؟ و پدا ہم ہما مات ءَ ہم ہمے احساس بہ بی کہ منیا ہم مردینی چک ہست نا، آئی چک ضرور المی نہ انت کہ کو جنک بہ با، آئی مردینی چک ہم بی گوں۔ آ مطلب ای سوجا کہ وتی جنکا دیگا ایں، بوت کت کاں، آئی ہمے بچک کہ دگہ جاگہ زاماتیں، آئی نشارہ ہم آئی مات ہمے سوجاں بدن گوں کہ تو اے وڑ، اے وڑ بکئے مسئلہ بیائے نا۔ ای درستینانی گیشینگ واسطہ، ایشانی حل کنگ واسطہ ہر کسا وتی ذمہ داری احساس کنگی ایں۔ ہر کسا وترا اے فکر کنگی ایں کہ منی سرا اے مسئلہ اتکت ہم کناں، ہنوں نیایاں، دیمترا کایاں، یا منی سرا اتکگاں اے مسئلہ۔ مردم چہ گوستگیں وتی ماضی ءَ سبق زوری۔ سبق زوری، ٹھیک۔ مطلب سبق کہ تو زورے، وتی مسئلہ ءَ تو دیمترا شرتر بکنے۔ یعنی ماضی کہ تو وتی خراب بو، مستقبل تو شرتر بکن، وتی پدریچ واسطہ شری بیا، وتی چک و اولادن واسطہ شری آرگ کوشش بکن۔ نو ای چیز ءِ گیشینگ واسطہ اگن ترا مات و پت غلطیں ردیں سوج دیگایاں، ادا اسلام ہم گوشی کہ ترا آہانی اطاعت فرمانبرداری کنگی نہیں، بلے وصاحبهما فی الدنیا معروفا، یعنی آہانی گوں بدی کنگی نہیں۔ ترا آ گپ کجام یک وڑیا انچو خاموشی گوما یلہ کنگی کہ تاکہ آ ہم محسوس مکنن۔ صحیح۔ پرچہ ای مات و پت ءِ یک بلاہیں حقے کہ آ تو ای حکمت ءِ گوما، یعنی اگاں ترا بالفرض جنین ہم ناراض کنگی نہیں، مات و پت ہم ناراض کنگی نہیں، پرچہ لوگ توکا اگاں تو لوٹے اسٹیبلٹی بیتے، گڑا اودا مرد قوام بوگی ہیں۔ صحیح۔ ہمشا قرآن مجید ءَ الرجال قوامون علی النساء ذکر بوتا، آ قوام ہمیشیں۔ صحیح۔ مرد ءَ یک بلاہیں رولے دیگ بوتا کہ آ وتی لوگ توکا اسٹیبلٹی بیاری، آ لوگ توکا مسئلہ مسائل حل بکن۔ آئی ءَ گوں حکمت و دانائی گوما دوئیں نیمگ ءَ اشیا ہم ہنچیں گپ و لباس و ہبرانی گوما تسلا بداں کہ تو بالکل ادا اے وڑے راست ءَ چشیں آہیں، اودا مات کرا ہم ہمے طریقہ ءَ بروتیں، تاکہ ہمے اختلافات ءَ گوں یک وشیں اسلوبیا، یک وشیں وڑیا، یا باز جاگہ بچا اسلام ءِ حکمت ءِ معنی ہمشہ تو گندگا یک جاگہے منی گپ شری نرمی گوما گوشدارگ بی، بلکہ ترا اول سرا نرمی و شری اختیار کنگ لوٹی۔ یک جاگہے تو گندگا کہ منی شری و نرمی ءَ غلط فائدہ چست بوگا ایں، ترا دومی نیمگ ءَ ہم اختیار ہمے وڑا ہستے۔ صحیح۔ یعنی کجام حکمت ءِ بنیاد ءَ ہر کس وتی لوگ ءِ ماحول ءَ وت شرتر زان۔ ای وتی لوگ ءِ ماحول ءَ زان کہ منی مطلب کجام ہما ٹیکٹس ہستاں کہ ما ہاں استعمال بکناں یا کجام رہبند ہستاں کہ ما ہاں بزوراں برواں کہ منی لوگ ءِ ماحول آئی توکا شری بیتیں۔ او چونائی ما بچار حتی کہ اسلام ءَ ہما حق حضانہ، یعنی اگاں اللہ مکاں، یکی مثال طور پر طلاق بیتیں، ہما گونڈو کہ آ لوگا ہستیں، آ اسلام ءَ آ حق ماتا داتا۔ صحیح۔ ماتا ہمے واسطہ داتا، چون ماتا داتا کہ مات آئی شرط تربیتا کت کاں، آئی پرورشا کت کاں، آئی شرط رودینت کت کاں۔ او چونائی ءَ مات ءِ و لفظ ءِ توکا یک ہنچیں مہرے مان کہ آ چکا تو اختیار بدے، مات نیمگا روتیں۔ بلے ادا ہم اگاں تو دیت کہ منی چک ءِ اخلاقی تربیت خراب بی، منی چک ءِ دیمترا مشکلات دیما کیتیں، اودا ترا شریعت ءَ ہم اختیار چکا چہ مات کرا پچ بگر۔ پہ ہمے واسطہ کہ تو گندگا یک جاگہے ماتے ظلم کنگائیں وتی نشار سرا، مطلب تو مت چیزا مارے سمجھے، اودا ہم ترا ماتا دگہ ہبرے، ہکلے یا و ترا قطع تعلق کنگی بالکل نہیں، بلے اودا ہم ترا بیلنس گوما، حکمت گوما، مات ہم تسلا دیگی و ای کنگی نہیں کہ تو وتی جنین سرا ظلم بکن۔ جنین سرا ہم ترا ظلم کنگی نہیں کہ مات گوشگ بنیادا تو جنین سرا ظلم بکن۔ و ای ہم کہ مطلب ترا وتی جنین ہنچو دوست ہیں کہ تو مات مہر، مات دوستی پہکا بیحال کتا، ای ہم ترا کنگی نہیں۔ پہ ہمیں واسطہ بیلنس ہر چیز تو مطلب ترا خیر الامور اوسطها۔ اچھا خاصی چیزانی ٹیکٹک است ہیں۔ باید منا بی بیت کہ ما ہمیں ہرچ مرد، یہ ہرچ مرد۔ صحیح۔ چہ کہ من واقعی وتی ایکسپیرینس گوشگاں کہ ما ہرچ لوگی دیتا کہ اودا مردینانا کمانڈ دستیں، چونکہ واجہ گو آ لوگے جنین انچو مہر و دوستی والا ہے کہ نام مگر یک دومی ما مہر و دوستی۔ اچھا، مسترانی عزت۔ عام لفظ کا کہ آ لوگے وڑا جنین الف زبر آیا۔ ہاں۔ الف زبر بالکل ٹچ کیا نا۔ اودا مسترانی باقاعدہ مات پتے عزت بھی نشار دستا چکا، یعنی اچھا، اودا چکا نہیں چو بہترین تربیت بھی۔ بالکل۔ واجہ ادا ایک چیز دگہ کہ ما باز گپ جنیں کہ جو نشار یا ریسپیکٹ بداں وتی ہسبینڈ ماتا، بالکل آئی احترام بکن اور کنگ بھی لوٹی۔ دومی نیمگا ما چاریں وائس ورسا کہ جو زامات ہے یا کہ دامات ہے، آ گوشی کہ ہمینچو زیادہ سسرالی رشتہ دارانا جال بجائے نا بد اخلاقی بکن تو ہمینچو شرے تو یک روبے قائم بیتے، یعنی جنین ماتے گونا بد اخلاقی یک پاور سمجھنتے۔ اے درگتا مارا بشی آئیے بھی تو مات ہے نا، آئیے بھی جذبات نہیں، یہ سکیں یک ردیں عملی، اگر ہر کسی یہ چیزا سمجھی گڑا آہی مئی معاشرے سک باز ہے، بالکل آہی ذہن توکا پستی ہستیں، آہی اصل اشیں کہ ہما چہ ہر کس لوٹی کہ منا کہ ہما او چونائی ء رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ انسان کاملیں ایمانداری بوت کت نہ کن، تا ہما وہدا کہ ہما چیزے کہ پروتا دوست داری، وتی دومی براتا دوستی مداری۔ ای درہیں مسلمانانی واسطہ ای یک قاعدہ، یک اصولی۔ ہما چیزا کہ تو پہ وتی مات پت واسطہ دوست دارے کہ منی ہمیں جنین منی مات پتاں احترام بداں، منی مات پتاں گوں عزت گوں ما پیش بیتیں، ای تئی سرا ہم لاگو بیتیں۔ تئی سرا ہم ای کیت انگو کہ ترا ہم چونائی آ یک بلاہیں مقدسیں رشتہ ای کہ آ تئی جنین مات و پت ء و آہانی گوما اسلام ء نکاح تئی گوما منع کتا، حتی کہ طلاقا چہ بعد ہم تئی گوما نکاح، یعنی تئی گوما تئی محرم جوڑ بوتگا۔ ہم محارمانی وتی لہتے حقوق ہستا، ہمیں عزت و احترام کہ تو وتی مات و پتانی واسطہ دوست دارے کہ تئی جنینش بکن، ہمیں وڑا تئی واسطہ ہم المی و ضروری ہیں کہ تو وتی جنین مات پتانی گوما گوں احترام ء، گوں شری ء، گوں حسن اخلاق ء پیش بیا۔ و اے چونائی قاعدہ کلی ہے، ہر چیزے کہ تو پروت ء شری دوست دارے، ترا گوں وتی دومی براتیں مسلمان واسطہ دوست دارگ لوٹی۔ اگاں نہ تو کاملی مومنی دعوی ء کت نہ کنے، تو کاملی ایمانداری بوت کت نہ کنے۔ بالکل، ریسپیکٹ المی ہے گلے چاروکاں۔ ادا اکثر ما وتی کہ مات سر پروگرام کناں تو یہ واقعہ المی ما بیان کناں۔ تاکہ اگہ کسے نہ اشکتہ تو آ سرپدی بزوری کہ گوشگ بیتیں اولڈ ہوما یک ماتے سر کنگ بوت، ماتے آرگ بوت اور ماتا وتی وقت ہمودا گوازینت، وتی زندمانی آخری وقت ء۔ گڑا جب بالکل نزائے کیفیت نزدیکی آئی آئے گا، یعنی آخری وقت ء کہ مرض موت ء رستگا، گڑا آئی کلوہ راہ دا وتی چکے واسطہ، چونکہ اودا نمبر وغیرہ ایر بنت، چکے واسطہ کلوہ راہ دا کہ آخری وقت ء منی چکا لوٹائینے۔ چک کہ لوٹائینگ بیت، گڑا ماتا وتی چک ء گونا لہتیں گپ و تران کو، گپ تران کنگ ء بعد گوشتی، منچو اے جاگہ کہ منا اے جاگہ سک گرمے، بے انتہا گرمے، ما لوٹاں کہ تو اے جاگہ پنکھا بہ لگائینے یا اے سی لگائینے، جو بھی اودے ریکوائرمنٹس ہے شما بہ لگائینے۔ گڑا چکا طنزیہ گوشت کہ منی مات بالکل وتی زندمانی آخری حالت ہیں اور نوکی شے ہوش کتا کہ پہ ورت سارتی بلوٹی، پنکھا یا اے سی بلوٹی۔ گڑا ماتا درائینت کہ ما وتی استاد نہ لوٹگ ء، ما وتی زندمانی گوازینتا، نوں ما روگ ء آں اللہ ء نیمگا، لیکن ما اے فکر ء آں کہ مروچی تو منا آرتا ادا سر کتا۔ المی ء کہ جو ہستیں دنیا مکافات عمل ہے کہ تو بھی المی ء اے ہمے جاگہ ء کائے اور ہمے جاگہ ء سر بئے۔ من نہ لوٹاں کہ اے وڑ بہ بی کہ تو اے گرمی ء برداشت کت نہ کنے، چونکہ من ترا کسان سالی ء چہ زاناں کہ گرمی تئی توکا برداشت نہ بی۔ تو اے اولڈ ہوم ء تو ہم آرگ بئے، تو چہ پیسر کہ تو بیارگ بہ بئے، تو انتظام بکن، نہ صرف وتی واسطہ بلکہ ادا دگہ بزرگ مردم ہستا، آیانی واسطہ ہم، پرچہ کہ تئی جاگہ ہم آخرا ہمیشی۔ تو دنیا مکافات عمل ہے، دعا بکنے کہ اللہ رب العزت مارا شمارا وتی مات پتانا نیک سلوک کنگے توفیق بداں، اور کسی مات پت بیران بوتگاں، اللہ آیانی درجاتا بلند بکن اور مارا توفیق بداں کہ ما آیانی واسطہ مغفرت دعا بلوٹیں اور آیانی واسطہ نوافل وانیں۔ نی رہے وتی کسانی سنگت واجہ عبداللہ کرا اشکنیں کہ ہمارا چے اشکنیں۔ جی عبداللہ، کیا سنا رہے ہیں آپ ہمیں؟ جیسے کہ آج کا موضوع ماں پر ہے، ماں کی شان میں خوبصورت کلام پیش کروں گا۔ عطا کیجیے۔ گل چاروکاں، مئے درو ہما ماتانی نام ءَ اے خراج تحسین اے نظم کہ واجہ عبداللہ وانگ ءَ کہ آ اے مراگش ءَ گوں ہمگرنچ ءَ۔ جی۔ ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی۔ ماں کی خدمت کا حق ہم سے کیا ہو ادا، ماں کی خدمت کا حق ہم سے کیا ہو ادا، ماں کی تعلیم خوش بخت لوگوں نے کی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی۔ ماں کو اف تک نہ کر، ماں کی تعظیم کر، ماں کو اف تک نہ کر، ماں کی تعظیم کر، ماں کی عظمت بتاتا ہے قرآن بھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی۔ ماں نہیں ہوتی اب سحر و افطار میں، ماں نہیں ہوتی اب سحر و افطار میں، ماں کی محسوس ہوتی رہے گی کمی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی۔ ماں کی موجودگی نعمت کبریا، ماں کی موجودگی نعمت کبریا، ماں پہ قربان کرتے رہو ہر خوشی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کے قدموں تلے رب نے جنت رکھی، ماں کی ناراضگی رب کی ناراضگی، ماں کی ناراضگی رب کی ناراضگی۔ سبحان اللہ، گلیں چاروکاں، المی ءَ مات ءِ ناراض بیگ، اللہ ءِ ناراض بیگ ءَ۔ دعا بکنیں اللہ رب العزت مئے مات ءَ را صحت بداں اور ہمیشہ آیانی ساہگ ءَ مئے سر ءَ قائم کنت۔ جی مالکہ۔ گلیں چاروکاں، من یک کسانیں واقعاتے، یک بابے مئے کپا اتکگا، آئی چکا ایرا یل داتگا۔ ماتی مطلب پتی ءَ آئی چکا ایرا یل داتگا۔ تو آ ظاہر بھی مئے فیملی توکا قدرتی آئی دماغ کارا نے مئے فیملی توکا تو مئے فیملی جنینا، مئے فیملی مردماں شر آئی ءَ جگہ دا اور آئی خدمت کنگا لگتا۔ اے اللہ، من کدی کدی سوچاں کہ اللہ پاکا بابا ءِ توکا بری چے مان کتا کہ آئی ہرچ کارے شر بیتا۔ تو بار بار آئی ءَ مارا را گوشتا کہ منی چکا را فون بکن، منی سیما را فون بکن، منی چکا را فون بکن۔ تو چکا را جب من فون کو یک رندی آئی چکا منا باز ہبر دا کہ تو نہ زانے مئے پتا مئے ما چی چی کتا۔ تئی پتا تئی ما بکتی مکا کہ منی پتا منی ما بکتین، گڑا ہم شما ہما جو آفیسر نشتگے، مرچی ہمے پتے وجہ انچی نشتگے کہ شمارا وانینتگی، رودینتگی، چلو آ پتے سختی بیتا، بے وتی پتے ما ملے چک نیتکا۔ تو میں یک روچے باز بیزار اتکاں۔ من اے شتہ بابا کرم کو، بابا تی چک نیا یا یل دئیے۔ تو چیا بار بار آئر توار ہے، جب کہ آ تکرا آئیگ نہ لوٹو شی، بیٹا من آیانا وتی واسطہ توارا نیاں۔ من آیانا آیانی واسطہ توارا کہ بیایاں، منی کرا معافی بلوٹاں، منی زندگی من نزاناں کدی ختم بی۔ اے مبی کہ آیانی کرا مہلت ختم بی بی۔ گڑا من حیران بیتاں۔ اے چیز من انگا منی جانے پٹ پاد کایاں کہ یعنی کہ آئی مزنیں ہبرے کو کہ من آیانی واسطہ کہ بیایاں منی کرا معافی بلوٹاں وتی خطایانی۔ تو واجہ کہ ما ہمے سوال جست کناں کہ اگاں چک وتی ماتے، وتی پتے دلا چو دکائینی یا باز آئی من ٹھیک، حالانکہ چکے دلا بھی مہر استی، اینے کہ نیستی، بلے سختی کاں یا اینا باز تکلیف داں، ذہنی دلی تکلیف داں، جبکہ مات زندگی تو ایرا بددعا نہ داں، بلے موت رند آ وتی مغفرت لوٹت کنا آیانی کرا۔ آیانی موت رند۔ اصل اشی چونائی و اے و اللہ رب العالمین عقوق الوالدین، یعنی مات و پتانی نافرمانی کنگ، یا مات و پتانی گوما بد اخلاقی کنگ، اے حرام کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث کہ ان اللہ حرم علیکم عقوق الوالدین، کہ اللہ رب العالمین مات و پتانی عقوق، مات و پتانی گوما بد اخلاقی یا گوں مات و پتاں وترا جدا کنگ، اے حرام کتا۔ اے یک بلاہیں گناہے کہ یقیناً چہ آہاں سرزد بوتا۔ و اے گناہ چونائی ء مستریں، پچا ہما حدیث کہ من ونت کہ مات و پت کہ زندگ باں، آہانی خدمت ء تئی گناہانی بخشش ء سبب ایر کتا۔ صحیح۔ چیا چہ معلوم بی کہ آہانی تو نافرمانی ء کنے، آہانی حقوق ء کنے، تو بزاں کہ تو ترا باز ڈوبارگا ئے، و ترا باز گناہ بار کنگا ئے۔ پہ ہمے واسطہ ایشی ء شرتریں طریقہ ہمشیں کہ زندہ وتی اے موقع ء و اے موہ ء میار کہ مات و پت چہ تو ناراض ببنت و چہ دنیا ء رخصت ببنت۔ ایشی ء وتی ہچ ذہن ء توکا اے چیز ء آرگ ء جہد و کوشش مہ بی۔ اگاں تئی مات و پتانی چی، اگاں تئی ذہن ء توکا یک غلطی یے ردی بوتا، بلے تو وتی گوستگیں اے رودینگ کہ ترا آورتگ و اے مقام و اے جاہ ء سر کتا مرچی، اے پہکا فراموش کتگاں پہ یک ردی یا پہ یک غلطی یا، بلکن تو ہرچی کہ آ ترا، پمشا قرآن مجید گوشی، واخفض لہما جناح الذل، کہ تو وتی اے بانزلاں جہل بکن گوں رحمت ء مات و پتانی دیما، ولا تقل لہما اف، آہانی دیما اف ہم تک مگوش۔ قرآن مجید ء کہ اے گوشتگ ہمے واسطہ، وقل لہما قولا کریما، کہ آہانی گوما شریں اندازے ء گپ بجن، شریں گومے گپ بجن۔ نوں اگاں بالفرض اللہ مکاں، اللہ مکاں یکے ء وتی مات و پت ناراض کتنت چہ آئی دنیا ء شتاں، آہی یک طریقے ہمشیں کہ آ چہ وہدے کہ انسان چہ اے دنیا ء روتیں، انقطع عملہ الا من ثلاث، کہ آہی درہیں عمل ہما عمل کنگ درا منقطع بغیر چہ سے چیزا توکا۔ سے چیزانی توکا یکے ہمشی او ولد صالح یدعو لہ، کہ اللہ رب العالمین آئی یک انچیں نیکیں چکے داتا کہ آ چہ آہانی مرگا چہ رند پہ آہاں دعا کن، پہ آہاں دعا لوٹی۔ پہ ہمے واسطہ چہ اللہ رب العالمین بگری، توبہ بکن، ہمے ردی کہ چہ آہی سرزد بوتا، وتی مات پت ناراض کن، چہ دنیا رہ داتگاں، ہمے گناہ معافی بلوٹی۔ دومی، آہانی اگاں توبہ قبول بوگ ء سبب چیزے بوت کت کن، آ صدقہ بکن پر آہانی واسطہ۔ آہانی واسطہ شپانی نیما پاد بیتیں دعا بلوٹی و ہمیشی بگوشی کہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے قرآن ء مارا سوجیں کہ دیگا انت کہ تو ہمیشی بگو کہ اے منی پروردگار، آ دوئینانی سرا ہنچو رحم بکن، ہنچو کہ آہاں منی پرورش کتا۔ مطلب آہاں ترا چون رودینتا، گوں چونیں مشکلاتاں آ تئی ذہن توکا نیایاں۔ اے ذہن توکا تئی کجام وہدا کاں، تو وت پتے بے، وت ماتے بے، تو وہدے کہ وتی چکا گندے من چون تکلیفا گوں آہیا رودینگا آیاں، من چون گوں، چہ اے حقیقتاً مات و پتے مہر پریکٹیکلی اگاں یکے زانگ لوٹی، تئی محبت زانگ لوٹی، آ وت وہدے کہ مات پتے ذہن بیت، آ زانت کہ منا مات پتاں چون دوست بوتا، آ اے چیزا نوں ماری۔ پہ ہمے واسطہ آ وتی چکاں وقتی گندی منا چون دوست بوتگ، آ بزاں کہ الم منی مات پتاں منا ہنچو دوست بوتا۔ اگاں منی مات و پت چہ من ناراضاں، آ غلطی ردی چہ من بوت کت کن، چہ دگر ہچ کس ء بوت کت نہ کن۔ پہ ہمے واسطہ بالفرض اگاں تئی ذہن ء تو ہمے مارگا ئے کہ منی مات منی سرا ظلم کنگا ایں یا منی پت منی سرا ظلم کنگا ایں، ایشی ء وتی اندر ء مطلب ردگ ء ہچ میل، ایشی ء ختم بکن، او مات و پتانی گوما احسان بکن، حقوق ء و ہچ سوچا مطلب تو ذہن توکا میار، او پدا اگاں تو اللہ مکن چشیں مسئلہ مصیبتے آت، گڑا پہ مات و پتانی واسطہ صدقہ و خیرات بکن، آہانی واسطہ دعا بلو، حتیٰ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء حدیث انت کہ اگاں تئی پتا یک ہنچیں دوستے سنگتے بوتا، آہانی گوما احترام کنگ تئی پت گوما احسان کنگ انت۔ یعنی ہماہانی نسبت تئی پت گوما ہستیں گو ہمے نسبت بنیاد ترا آہانی احترام و عزت و وقار کنگ انت کہ تئی پت سنگتاں، تئی پت دوست بوتگاں۔ پہ ہمے واسطہ آہاں مغفرت چہ اللہ رب العالمین ء بلوٹاں، اللہ رب العالمین بخشوکے۔ و انشاءاللہ من ایشی ء زاناں کہ مات و پت آخری وہدا تک انشاءاللہ، انشاءاللہ کہ آ وتی حق ء وتی چک سرا ایر نہ کناں، بلے چوش کہ آہاں یک بلاہیں خطائے، او پدا مات و پت ءِ حق ءِ ادا کنگ اللہ رب العالمین ہم حق ایں۔ پرچا کہ اے حق اسلام ءَ تئی سرا ایر کتگ کہ مات و پت ءِ خدمت ءَ بکن، مات و پت ءِ گوما نیکی بکن۔ نو آ اے چیزا کہ کنگا نہ ایں، آ بسمجھ یکے اللہ رب العالمین نافرمانی ہم کنگا ایں کہ آئی حکم مارا داتا۔ پہ ہمے واسطہ آ وتی مغفرت ءِ دعایا بلوٹی، انشاءاللہ اللہ رب العالمین بخشوکے، انچو کہ ما ہما ساری آیت ونت کہ شرکا چہ علاوہ آ دگہ درا تحت المشیئہ آں، اللہ رب العالمین آہاں بخشت کت کن۔ پدا اشی یک تعلقے چہ حقوق العباد آں ہوں۔ پرچا کہ اے مات و پت ءِ حق ءِ تعلق حقوق العباد آں۔ و حقوق العباد ءِ بابت ہم قیامت ءِ روچا کہتیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشہوریں حدیثے کہ اتدرون من المفلس؟ کہ اے شما زانت کہ مفلس کئے ایں، غریب کئے ایں، نادار کئے ایں؟ گڑا صحابہ کرام من گوشت کہ المفلس فینا من لا درہم لہ ولا دینار، کہ مفلس مئے توکا کئے ایں؟ ہمائیں کہ آیا درہم و دینار نے، آیا زر نے، مال نے، دولت نے۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ مفلس قیامت روچا ہما ایں کہ آہی نماز ونتا، آہی روچگ داشتا، آہی زکات داتا، آہی تلاوت کتا، درہیں نیکی آہی کتگاں، بلے پدا چون کتا؟ وتی بندیانی سرا ظلم کتا۔ سمجھگا؟ یکے ءَ زاہی داتا، یکے ءَ خبری داتا، یکے گوما جنگی کتا، یکے سرا مشکلات آہی آورتا۔ اے درا حقوق العباد اں کہ آ روچا چون کنگ بی، ہمے فیصلہ کنگ بی کہ ہمیشانی کہ آہی ردی و گناہ کہ ہماہی کتگ انت و آہی نافرمانی کتا، ہمے گناہ چست کنگ باں، ہما نیکین و نمازی مردم سرا ایر کنگ باں کہ آہی وتی بندیانی سرا حقوق العباد ظلم کتا۔ و ہمے وڑا اگاں بالفرض آہی ای نیکی ختم باں، آئی نیکی کہ ہمے مردمانی کہ سر آہی ظلم کتا، ہما ہن دیگ باں، آخرا ہمیشانی بدی پدا چست کنگ باں تو آہی سرا ایر کنگ باں۔ یعنی کہ آئی جو استیں توشہ آخرت بالکل خالی بیتے اور آئی اینڈا جو استیں نتیجہ ہمے در کہ آئی جہنم روان دیگ بی، گو کہ ساری زندگی محنت اور چیں آئی برباد بنتے۔ تو اللہ رب العزت کہ مارا اے توپا و ٹیکی مات پتے صورت داتگا، ما اشانی قدر بکنیں اور اشانی احتراما تا قیامت تک بکنیں اور نیک و صالح اولاد توشہ آخرتا۔ دعا بکنیں کہ اللہ رب العزت مارا شمارا وتی مات پتانی واسطہ توشہ آخرت بہ بنائینا۔ ہمے فکر گوں یک بریکے نیمگا رویں، بریک چہ واتر کنیں کئیں گوں گپاں دیمتر بریں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی رب ءَ دچار کپیت و روچگ ءِ اجر و ثوابا گندیت و گل و شاداں بیت۔ سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان ءِ سردار ءِ فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ءَ چہ جہنم ءَ رکینیت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کناں۔ مات ءِ درگت ءَ گپ بیگ ایں اور منی اکثر جو فرینڈ سرکل ہے یا جو ما وتی فیملی بھی گوشاں، تو ما انوں اکثر آیانی کسان سالی گپ ءَ لازم کناں کہ آ کسان سالی ءَ چون بوتگاں، آیانی مات ءِ گوں ریلیشن چون بوتگ۔ یعنی منی مات ءِ گوں منی ریلیشن ہمے وڑیں کہ میں کسانیں مثالے دئے کہ منی اماں ہمیشہ زار گتا، درو برات گواران اگر ہبرے داتا، منی قصور بھی نہ بیتا، تو من ہبر وارتا یا من لٹ ہم وارتا تاکہ آیا ناراض مہ با، تو اشی وتی وش بہتی سمجھا۔ تو چونکہ مالک ءَ ما گندگ ءَ آں، شما نہ گندگ بلے ما گندگ ءَ آں، مالک ءَ وت اور شیخ علی ءَ گوں سرگوشی کنگ ءَ کہ بھائی نی مئی بارگ اتکا، تو المی ءَ اے مئی فیملی ءِ حصہ ءَ۔ وش نیوز ءَ تو اشاں جست کنیں کہ اشانی کسان سالی ءَ اشانی مات ءِ گوں اشانی ریلیشن چے وڑ بوتا۔ جی مالک، شمارا ما سجاں چہ پیسر جست کنیں کہ چے وڑ شمی ریلیشن بوتا شمی مات ءِ گونا؟ اچھا، من چار براتانی یکی گواراں۔ جی۔ منی مات ءَ را چار برات منی باز دوست بیتگاں۔ و من ءَ را منی پتا باز دوست داشتا۔ تو منی مات چون بیتا کہ من چی کہ منی پتا مرا بلوچی گد زیادہ گورا، منی ماتا ضد کتا کہ منی واسطہ بھی انچی سوٹ بگر۔ منی مات پتا ہمے ہبرا جنگ بیتا کہ تو مالک ءِ چیزا چم جنے۔ منا لگتا منی مات منی سر جیلس وا کہ ابا منی واسطہ چیزے گری۔ تو منی مات جو استی گوشی منی واسطہ بگر، نی منا پتہ نہیں منی چڑینگے واسطہ کتگی، انچو کتگی، بلے منی ماتے گما، منی ماتاں چی زیادہ پتے گما ریلیشن شپ بیتا کہ منا، ہاں، منا یک چیزے ہمیشہ یاد کئے کہ من جب کسانی چہ مزن بیگا لگتا اور منی دماغا ات کہ موتے استی۔ جب ما کمو مزن بی گڑا پتہ چلی کہ مردم مرن بی۔ تو ہمدا منا محسوس بیت کہ منی مات بھی مری۔ من وتی مات ادا وپتگا ہمیشہ دست سرا نا۔ تو منا محسوس بیت منی مات بھی مری۔ اور جب منا محسوس بیت من سجے شپ کسانی گریتا اور من دعا کتا یا اللہ پہلا منا بکش۔ مطلب اے چیز، اے فیل منا بیتا کسانی ءَ۔ بلے ہمچہ منی زیادہ تر جو کلوز ما بیتگاں، وتی پتگ ما بیتگاں۔ کدی چی موقع اتکا کہ تو لٹ وارتا؟ ما باز لٹ وارتا۔ عموماً مئے بلوچ چاگردا جاڑو ءِ گونا اور چلیمے لٹے گونا۔ اے ماتے لٹ بھی ما سمجھا کہ انسان ایک تربیت ءِ مطلب حصہ ہیں۔ اے بارے چی چیزاں زیادہ شما لٹ وارتا؟ چی چیزاں شما چی کتا؟ من یکی تو لوگ، من ترا من چو گونا، من لوگے چکے بیتگا، لوگا بیتگا زیادہ، لوگے چک، لوگا شیطانی کا، منی پتا، منی ماترا سختی سرا منع کتا، مالکا لوگا ہرچی کا، آئی را کسی ہچ نہ گوشی۔ ما پشی کچھ ایک سجی لوگے توکا آورتگا، من جانورانی شوق بیتا، اور من یاد یک روچی پشی میں کباٹا چوک کتا، من زوتی اے پشکی توکا کشے منی ماتا آئی رند من دستی نہ وارتا، چیشی دستی آنا۔ تو انچیں یک ریلیشن شپ بیتا کہ من جو استے من ہر چیزی کاری کہ کتا منی ماتا منا جتا۔ چونکہ منی ماترا کار دوست نہ بیتا، بلے پتے دیما نہ جتگی۔ بلے جب پت اتکا گڑا من شکایت کنگا بھی بادشاہ بیتا۔ یعنی ما ہمیں مثال دے کہ تابندہ ہمیں وڑے نا کہ جب پاپا لوگ ہیں گڑا تابندہ بادشاہ لوگ ملک عالی ہیں۔ سالارا بھی ہبر دئیگیں، خضرا بھی، تی امے گوشی مرچی منی پاپا ہم دے۔ کہ جو استے من اکثر گوشی کہ پاپا مرچی تی ڈیوٹی نہیں، گوشے اناں گڑا بس، تابندہ گڑا ذمہ داری گڑا ای مات ہے گڑا پتہ ویلیو گڑا چی بیتے۔ علی شما، شمی چی ریلیشن تو تی ماتے گونا؟ چونیں ماتے وہ ہر ماتے گوں چکا یک خاصیں ریلیشنے بیتیں، یک خاصیں تعلقے خاص کر بچک ماتے گوں اور باز با۔ سک میں کہ الٹا سسٹم ہے۔ بلے پدا ایش کہ ما وتی مات پتانی، مطلب، ما وتی مات ءِ مستریں چک بوتگاں، اولی چک بوتگاں۔ چونائی ءَ اولی چکا مات یک با و سک باز مہر داں، گوں آئی سک دوستی کاں، گوں آئی سک ہور بی، بلکیں آئی پاد آیگ سرا مات گل بی، آئی نندگ سرا مات گل بی، آئی کپگ سرا مات گل بی، آئی پدا پاد آیگ سرا مات، یعنی آئی ہر حرکات و سکنات سرا مات خوشی خوشی۔ گلی ءَ گلیں۔ یعنی ہرچ اگاں مطلب گپے بجن نوک ہاں، ہمے گپ ماتا میں تننگ دی آتا کہ تو چون گپ جتا، تو چون پاد اتکگے۔ مطلب منی ماتے ہمے یک شکایت تک تو پبن کپتگے۔ تو پاد اتکگے تو کپتگے، تو گشتگے تو کپتگے۔ یعنی اے منی کپگ یک بلاہیں عادتے بوتا۔ پہ ہمے واسطہ منی یعنی ماتے گوما و چونائی ہر ماتے گوں چکا یک بلاہیں مہرے، یک انچیں تعلقے کہ دل پہکیں تعلقے بی، انچیں تعلقے بوتا کہ وجہ مستریں سبب ہمے بوتا کہ ما آئی اولی چک بوتگاں، مردیں چکے بوتگاں، پدا مارا گہار نیست۔ گہار ءِ کمی مارا ہر وہد ءَ محسوس بوتگ۔ بی منی پتا دو سور کتا، دوئیناں چہ مارا ہم گہار نہیں۔ یک مئے مستریں براتے ہست کہ چہ دومی ماتائیں مئے، بلے مطلب چہ مارا گہار نہیں۔ نوں پہ ہمے واسطہ مئے ماتا مارا گہاری ہم مہر مارا داتگاں گوں، مطلب بچکی و جنکی مہر درا مارا بہر اچھا، مئے کرا نا، انچو کہ مالکے کو شما بھی گوں بچکی چکے زیادہ، مئے کرا الٹا سسٹم ہے۔ الحمدللہ منی پنچ گوارا، پنچینانی زیادہ ویلیو بیتا، ما دو براتے، مئے ڈی ویلیو بیتا کہ مئے ابے کرا، امے کرا و چونائی جو سے کمو باز امے مارا مہر داتا، بلے گوارے بیگ بھی نا یک وشی ہیں۔ گوار باز ضروری ہے۔ یک وشی ہیں گوارے بیگ۔ مطلب ما سمجھے کہ ما وتی گوارا نا بھی مراگش خراج تحسین کرنا، اینا شاید وتی دپے دپار نوارتا مارا داتگے، مئے واسطہ آگاہ بیتگا، مئے ریسپانسبلٹی ہے زورتگے۔ علی، ادا یک دگہ چیزے، کدی من کمو تئی ہبرا کٹ کناں، تو گوارے نام گے، منا ہمیشہ محسوس بی کہ منی مات یک جنکے الما پیدا بکتین۔ گوار انچو ضروری کہ گوار چاہے براتے واسطہ یا گوارے واسطہ، گوار زندگی بھر ماتے جگہ پورا کن۔ بالکل۔ یعنی کہ گوار وتی گوارا را یوکا یل نہ دا، گوار منی کرا، منی گوار نہیں، بل ما گوار والا مردم دیتگاں کہ گوہار وتی گوہارا را یوکا یل نہ دا۔ آ ہمیشہ ماتے جگہ پر کن، تو گوہار باز ضروری ہے۔ نہ، بالکل، ما برے برے وتی کستریں گواران اگر کمو ابری چیزے داتا، آئین لرزشے وجہ، گڑا مئے مستریں گوار بیچ دور کتگے کہ نہ، اے وڑ نہ۔ یعنی آئین ہما ماتے مہر پریزنٹ کتا اور ما گوشے کہ مئے مستریں گوار، مئے گوار ماتے جاگے۔ علی، شما ہمے جست اتگ کہ کدی کوئی شرارتی لٹ وارتا اور یاد انگت کم ایسا۔ گل چارکو اے مراگش ءَ چونکہ ما اسلامی گپ کتگ، کمو لائٹ کنگے، چونکہ مگو خراج تحسین یار ہما ماتی ءَ کئی چوکی دا موجود ہے۔ جی علی۔ من ءَ تقریباً چو یاد نیت کہ ما مات ءِ دست ءَ لٹ بوارتا، بلے الم ءَ چک مات ءِ دست ءَ ضرور لٹ وا، اے بوت کت نہ کن کہ چکے بہ بیت تو بے لٹ بہ بی، لٹ ضرور ما ہم وارتا۔ بلے مات ءِ لٹ ہم یک مہرے، مات ءِ لٹ ہم یک محبتے، مات ءِ لٹ ہم یک اچھا، ہما ٹی بی نہ لگی جب مردم لٹ ہوا۔ او چونائی مات ترا بجن تو کندے۔ ہاں، بالکل، ما ہمے وڑا، محسوس کتا یا نہ کتا؟ ما بالکل ہمے وڑا۔ اچھا، تو وتی بھی تو کمو ایکسپیرینس سنے۔ باید چنے ہمشی کہ تو اول وتی ایکسپیرینس بیان بکتیں کہ تو کجام حد تک لٹ وارتا، مارا بلکہ میں ذہن ءَ بیت کہ نہ کہ ما اچھا، ما، یعنی فی الحال منی مات علیل ہے، مریض ہے، اللہ یہ صحت بدنتے۔ تو منا درائیں چیز یاد آں، منی امہ چی طرز نہ مگو کہ اگر شیطانی نہ کو تو تب بھی قصوروار، مطلب منا ڈانٹا گے وجہ تک کہ آدگے برات گوار ناراض مہ بنتے، تاکہ فیل مہ کنا۔ باقی منی مات گونا منی ریلیشن باز شر بیتا، پر منی اسکول لائف اچھے، منی یونیورسٹی لائف تک ہر چیز منا تیار ملتا، آمادہ ملتا۔ اور ما اکثر گوشن کہ اگر میں اے جاگہ سر بوتگوں، منی مات پتانی اور منی نان ابو وجہ کہ میں اے جاگہ سر بوتگوں، یک اگر شریں انسان اگر مردم من گرداننتی تو ہمیں خاطری کہ ماتے وجہ۔ لٹ ما بے شمار وارتا، شرارت منی بے شمار آ۔ اگر ما بگوشاں تو بے انتہا مردم کندنتے۔ انفیکٹ میں یک برے وتی ہمسائگے چکے جتگا، چونکہ منی برات کسے برات نام کامران ہے۔ تو آئی بزگا میں نام نہ زانتا۔ آئی لوگا رستا کامران ناما، تو لٹ غریبا وارتگا ونی براتا، ونی نانا ابو دستا، ما برزا چیر بیتو۔ نی آ قسم ورگے ہما ما نجتا، ما گوشی چون تو نجتا، آ غریب اتکتی نامی گتگی، رندا وڑا ما چتا چیر گئے، گوشی آ ما شرارت کتا۔ تو منی امہ باز جاگہ مارا فیور کتا، باز جاگہ مارا رکینتگی۔ وانگ ہمیشہ، یہ دو چیز مئے لوگا لازم بیتگیں۔ یک کہ ناشتہ بغیر اگر جب تک تو برش نہ کتا، پیسٹ نہ کتا، اور یک کہ جو سے تو قرآن نہ وانتا، تو ناشتہ نیست ہے۔ اور یک کہ وپسگان ٹیم پراپر طریقے پیسٹ کنگی، جان شودگی، پدا یہ بعد بسترے کائے گا، ادروائز نہ آئے گی۔ بال میں یک دگے مہمان کو ہمراہ دار ہے، آئی مارشتہ ضروری۔ عبداللہ بھائی، آپ بتائیے، ہم بات کر رہے ہیں ماں کے حوالے سے، آپ کا کیسا رشتہ ہے اماں سے؟ ماں کے ساتھ رشتہ ایسا ہے جیسے کہ کبھی ماں گھر پہ نہ ہو تو گھر سنسان ہوتا ہے۔ قبرستان لگتا ہے، صحیح کہہ رہے ہو۔ اچھا، کبھی مار پڑی اماں سے کسی شرارت پر جو یاد ہو، ابھی اس وقت یاد آ رہا ہو؟ جی، جی۔ کیا مار پڑی؟ کافی مرتبہ اس طرح ہوا کہ گھر پہ ہم آپس میں جب چھوٹے تھے، بھائی بہن لڑائی کرتے تھے ہم، تو ابو تو آفس میں ہوتے تھے، تو والدہ جو ہے نا، عورتوں کا اکثر یہ ہے کہ وہ گھر کے چمچ وغیرہ اٹھا کر لے آتے ہیں۔ ہاں۔ تو امی جو ہے چمچ اٹھا کر لے آئی تھی، تو امی نے مجھے بھی مارا تھا، بھائی کو بھی مارا تھا۔ تو چھوٹا بھائی رو گیا تھا، میرے کو بولا، "یہ تو ڈھیٹ ہے، یہ رو گیا، یہ اچھا بچہ، یہ صحیح سے بڑا ہو کے جو ہے نا، بڑا عالم بنے گا۔" اچھا۔ تو مجھے بولا تھا کہ تم عالم نہیں بنو گے۔ پھر میں رونا شروع ہو گیا تھا، میں اس ٹائم چھوٹا تھا۔ تو پھر جب والد صاحب آئے رات میں، تو والد صاحب نے پھر سب کو باہر سے چیز ویز لا کر کھلایا۔ والد صاحب نے پھر قاری صاحب کو بلایا باہر سے، مدرسے سے نا، تو قاری صاحب سے دعا کرایا دل بہلانے کے لیے کہ ان کے لیے دعا کرے کہ یہ سارے عالم بنے، چھوٹی بہن ہے وہ حافظہ بنے۔ تو ماں جب نہیں ہوتی، ماں بالکل قبرستان ہوتا، آپ نے کہا ہے۔ تو آپ کے بھائی عالم بنے وہ؟ آپ تو بن گئے۔ نہیں، نہیں، میں سب سے بڑا ہوں گھر پہ بھی۔ اچھا۔ تو آپ نے حفظ کیا ہوا ہے؟ میں نے حفظ کر لیا، ابھی چھوٹا بھائی حفظ کر رہا ہے۔ اچھا، وہ جس کو اماں نے کہا تھا کہ وہ عالم بنیں گے، وہ بن گئے، وہ کر رہے ہیں ابھی؟ نہیں، وہ ابھی حفظ کر رہے ہیں۔ وہ ابھی حفظ کر رہے ہیں۔ چلے۔ اچھا، علی، من ترا ایک دگہ چیزے جست کنا کہ ماشاءاللہ تو ئے، خبیب ئے، ابراہیم ئے اور جاسم ئے۔ ٹھیک ہے، مستریں برات ہے آدم۔ آدم، آئی گنا مانی شناسائی نہ بوتا۔ تو شما سجنان زیادہ امے گنا کئی ریلیشن، باؤنڈنگ شرتر بیتا اور گیشتر ہبر کیا وارتا؟ اے کئے زیادہ شرارتی بوتا؟ یا کوئی انچیں شرارتی شانچی کسی اگر تو ادا مئے دیما بکنے۔ مئے اصل اشی چون یا خیر مات کو مدرستان رشتہ شر بوتا۔ نہ، زیادہ بھی نہ، ایک لاڈلیں چکی بھی۔ چونکہ ابراہیم گوما، خیر ماتے گوما، مطلب کستریں چک بوتا، پہ ہمیں واسطہ ای مہر و دوستی و تعلق دیش بوتا۔ بلے ہمیں شیطانی حوالے ایکٹنگ نہ میگا باز میں جاسم بوتا نا۔ ایشی اگر تو کسان کم از کم کہ چو دست بر بکتیں، ایشی ہنچیں گریوگ زرتا نا۔ اچھا۔ ماتا سمجھو چو سک جتا نا۔ ہاں۔ پدا خبیب آو یکی مطلب خبیب بوتا، پدا جاسم بوتا۔ اے وت ما وتا ہچ نہ ٹہتگاں لوگا نا۔ خبیب کم مستے بوتا۔ آئی وہدے کہ کمکے دکئی داتا، کمکے جتا، ایشی مطلب ایکٹنگ کے ذریعہ ہنچو کوکار کتا، ہنچو گریتا۔ ماتا سمجھتا باریں ایشا چونیں جاگے ایشا ماتے جتا، مطلب ماتوسی یا چی مبی۔ یعنی ای چیز میں بوتا، بلے مہر یا تعلق یا مات گیشتی چی گوں مئے یعنی کستریں برات ابراہیم ءَ زیادہ بیتا اور جاسم جو استیں ایکٹر ہی بیتا۔ نی جاسم زانت نا، نی تو بس صاحب اولاد تا، خبر پڑی تھی کہ اے چیزاں میں۔ مالکہ شما بگشے کہ شما چہ زیادہ ریلیشن کئی امے گوں کلوز؟ منی زیادہ تر منی مستری برات، منی مات جب شروع شروع منی مستری برات ضروری انچو کہ ایشی کو مستری بچکی، بلے منی مات ءَ را منی برات ءَ را منی مات سک دوست بیتا۔ تو آئی ءَ لوگ ءِ جنین چک گوشتگیں، ما کسان بیتگیں، مطلب ما تو پیدا بھی نہ بیتگاں، منی مستری برات، مطلب سئے براتانی رنداں۔ تو منی مستری برات ءَ مات ءِ واسطہ آپ پر کتا، آورتا، لوگ رپتا، پونچا داتا، اور مزنی ءِ توکا بھی۔ اور من ترا اکر بھی گوشاں کہ منی مات جب وفات بھی، اللہ پاک آئی ءَ جنت نصیب بکاں، یک سال تک آئی ءِ گوشان جو آئی ءِ سرا بیتا۔ منی مات ءَ وٹی بھی بیمار بیتا، گوشان سرا بیتا، منی مستری براتا ہم شپ وپسگاں چہ پیسرا ہما گوشان وتی چما پٹی کتگا۔ انچو آئی ءَ را، اور آئی ءَ سک گریتا ہم شپ۔ مطلب ما اکا نہ گریتا کہ آئی ءَ گریتا، اور ایکٹنگ انچو ہور کو لوگ ءِ توکا ایکٹر من بیتگاں پدا۔ کدی ما شتگا چتا، من چارتا چون بزگ بورا منی سرا لوگ والا۔ بس منا وش بیتا کہ کسے منی سرا بزگ بورا کسانیا۔ من زرتا کلفی چو چور چورا کتا۔ چوش کتا چارا کسی پیداکی، من انگت کہ سین یادے، کسی پیداکی من ترا بیہوش کو۔ آتکا گوشی، "مالکہ، مالکہ، مالکہ بیہوش۔" منا کچھ بڈا کتگے جلا ورتگے۔ پدا یک رندی استی ما روگئے تا، ما روگئے تی چیز گرگا۔ اچھا، من بس من نہ گوشو نہ شوق بیتا کسی منی سرا بزگ وا، منی ماتا بزگ وارتا، منا واپینتگی، سچی چو چپو چاگردا بیتگا، ویلیو بیتا، بیماری چکے نا۔ تو من چونکو رایا، من کو منی چم تہار بیگے، من چم تہ متا بیہوش کو رایا۔ من اودا چہ بڈا کتے لوگا اورتے۔ پدا ما ویلیو منا ملے تو ایکٹنگ جو استی سجی زیادہ لوگا من بیتے۔ اچھا، مراگش انگے کم لو وہد بچتا، لیکن من لوٹاں کہ اے چیزاں ما۔ جی بالکل، ما جو استیں شروع گو کہ ما سداں زیادہ شرارتی باز بیتگاں اور لٹ ما باز وارتا۔ صرف دو واقعہ ما بیان کرنا کہ مردم سرپد ببن کہ انسان زندگی توکا ورگ چی اہمیت و ارزش انت۔ کسان چک بے عموماً زار کنا، گڑا ایک ٹیم ما ہمیں وڑ زار کو۔ گڑا منی ابا ءَ گو کہ ٹھیک ہے، تو زار کنے، برو ڈنا بنند۔ اور من سمجھا تربیت منی حصہ ہے۔ برو ڈنا بنند۔ اور لوگ والے گوشتی کہ درو ورگ ورتاں، ورگ ورگ رند، چونکہ مئے کرا ہما اصول بیتا قدیمہ آفتابہ اور سلپچی والا کہ دستاں سلپچی توکا بشودے، یعنی کہ دست شودے توکا بشودے۔ و آئی بعد آپانا ہما مردم سر بریچے کہ زہر ہیں۔ تو ما سمجھے کہ ایک دھمکی، جسٹ ایک دھمکی ابا ءَ داتا، تو ایشی سرا عمل نہ بی۔ لیکن ما ڈنا نشتگ اتاں، منی یاد ہے برآمدہ یا چاپڑہ، تو اے دست شودے آپ جو استیں، ایز it is آرتا منی سرا ریچگ بیتا۔ یعنی منی تو ایک سزا ہے بی۔ اینڈ پدا ہمیں پیم چیزے عرصہ رند کہ من نزاناں چونکہ چوک ڈنا ورگ وغیرہ ورنتی، کچرا وغیرہ یا وغیرہ، بسکٹ وغیرہ، تو لوگا جو شام اڈتا من نوارتو۔ تو ابا ءِ عادت اکثر امے جستا کہ شپا امے پورا رپورٹ داتا۔ مئی امے ہمے چیز شر بیتا کہ مئی ہرچ غلطی مئی ابا ءَ گوشتگ انتی۔ پدا مارا خوف بیتا کہ ابا چے پیم مئی سرزنش کنتے نا، تو امے کوئی ہبر چیر نہ داتا۔ تو امے گوشتا شنا جو استیں شام نہ کتا عمران ءَ۔ تو ابا یک گلاسے آپ، انچکی مزنے ہما بلوچی گلاس، یک بالشت قدیں گلاسے اور یک نانے من کرا ایر کتا کہ اے نانا ءَ آپ ءَ گوں ترا ورگی۔ تاکہ تو ریئلائز بکنے کہ فٹ پاتھ ءِ سرا جو مردم ہستاں، آیانا ورگ نہ رسی، تئی لوگا ورگ ہستے تو نہ ورے۔ تو اے دوئیں واقعہ من آج تک یاد ہے، تو من کدی بھی ورگ ءِ سرا اعتراض نہ کتگوں۔ ما، مئے لوگا میری سسٹم بیتا، پدا ما واجہ ما یک سوالے ہم کناں۔ جی، جی۔ مئے لوگا اے سسٹم بیتا کہ اگر کسی ورگ ءِ سرا جو منی ماتا گراستا اگر اعتراض کتا، گڑا آ روچی چکرا ورگ نہ ملتا۔ من مختصر گوشے یک رندے من یاد رمضان مایا، من گو ما سحری ہی نہ وراں۔ من باز کسان اتاں، من وتی پت ءَ باز لاڈ اتاں۔ منا بے سحور ءَ روچگ کنائینتی، پدا منی مات ءَ گوشتی، شپ چہ روچگ ءَ مپروشی، شی خیالداری بکو، سجیں روچ ما روچگ بیتاں۔ تو اے سزا باز شر بیتگا کہ ما ہر انگا تک نا ہر چیزی ملی ما واری۔ واجہ ما یک سوالے جی، جی، بالکل، پدا ما وتی اچھا، ما ہمیں جو تو منا سوال گوشتگا کہ ما اگاں مات پتانی گپا کنیں تو مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ آئی والدہ ظاہری ابری نہ بیتت، لیکن آئی والدہ چی سوال تو مختصر ما اے شوت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی مارشت تک کہ یک ابوائے مقامہ سیدنا آمنہ گونے اور ای وفات کو صرف یک جو استی آئی وتی یک باندی گونے، چی مارشت تک کہ یک کسانکے چوکے اور مات اودا وفات بہ گئے، چی مارشت تک؟ مختصر بگوشے، پدا منا دو اہم سوال ترا اور مالک اچ کن۔ اصلاً چونائی بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکی وشیں کہ یتیم سمجھ تک پت و وفات بوتگا، پدا رندا مات ہم جلدی وفات بو۔ حتیٰ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہ کہتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ مات قبر سرا شو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی سک خاموش بو، یک سکتہ طاری کہ مردم کہتے ہیں، ہما سرا کہتے ہیں۔ پرچہ مات یک مہرے، یک دوستی، آ بشری تقاضا، انسانی تقاضا، لا ہر کسی سرا آ مہر، آ دوستی، آ وتی جاگہ برقرار بی، آ مہر دوستی وتی جاگہ ہست بی۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ ہمے واسطہ وتی مات قوم گوما یک ہم بلاہیں مہری دوستی بو، وجہ مات ات کہ مات مثال طور پر آئی گوما مطلب پہکا دیر تک آئی ہست و حیات نہ بو، جلدی وفات بو۔ و ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضاعی مات اتاں، وہدے کہ آ اتکاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاد اتک چہ آ جاگہ، وتی ہما جاگہ چادری چیر گپت و ہماہی نادینتا۔ صحیح۔ یعنی ای رضاعی مات ہما ارزشت و اہمیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ماتاں داتاں، یعنی اشیا چہ معلوم بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں وتی ماتا یک بلاہیں، و پہ ہمے واسطہ دین اسلام ء اے درہیں احکامات کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درے سر بوتگاں، اے درہ ہم، و پدا حسن بن علی رضی اللہ عنہ بابتا کہتے کہ آ گوشی، من وتی مات ء گوما ہچبر ہورا ورگ نہ وارت۔ حتی کہ آ گوں مات ء گوما سک باز یعنی نیکی کنوک، احسان کنوکیں مردمی ات۔ گڑا مردماں جست کت کہ تو پرچا وتی مات ء گوما ہورا ورگ نہ ورے؟ تو و نیکیں مردمی ء، مات ء گوما سک نیکی کنے۔ گوشتی، مستریں سبب منی مات ء گوما ورگ نہ ورگ ء ہمشیں کہ من گوشاں بوت کتگاں ہما لقمہ ء ہما جاگہ ء منی مات ء چم کپتگاں کہ لوٹی من چستش بکناں و من گندگا نہ ہم ہما لقمہ ء چست بکناں، فقد عققتها۔ بلکہ ما آہی عقوق کتا، بلکہ ما آہی نافرمانی کتا۔ ہمیں وجہ ء، یعنی ای مات ء احترام، ای مات ء ارزشت، ای مات ء اہمیت، بلکہ نافرمانی ء چہ ترسگ ء ای اندازہ بوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء صحابہ کرامانی کہ آہاں مات ء گوما نان ہم ہمے واسطہ نہ وارتا کہ بوت کتکاں ہما لقمہ یا آ بلوٹاں من چست بکناں، من پیسر چست بکناں۔ بالکل، مئے راگش ہلاسی نیمگا روگیں۔ مختصراً مالکا شمارا ہم چانس دوگا ما علی ہم اور حافظ عبداللہ ہم کہ اے مئے کیمرہ ایں، ایشی دیما شما اہم آرشتاں بگوشے کہ شما پرسنلی وتی ماتا گوشت کت نہ کتگا اور شما لوٹے انی بگوشتے۔ من نہ گوشاں، من پرسنلی وتی ماترا گو، وتی ماترا باز ستینتا۔ تو جب منی مات بسترے سرا من معافی لوٹے، وتی مغفرت لوٹے، تو منی مات منا معاف بھی کو۔ اور آئی چہ رند ایک رنگا تک منا جب زندگی سختی جب منی سرا کہتے تو ظاہر ہے ابری منا ہما زندگی یاد کہتی جب من مات پتانی پروٹیکشن توکا بیتگا۔ تو آ زندگی باز مختصر ہے، باز بہترین زندگی ہے، لیکن باز مختصر زندگی ہے۔ انی جب سختی کائیں تو منا آ چیز یاد کائیں کہ کاش انگا انی بھی من وتی مات پتی دستانی سرا بھی بیتیں۔ پتا یہ چیزی گوشے، مطلب، تو منی ابا نی ٹی وی نہ چارے ہوتا۔ نہ، مطلب، دل بھی ہوتا ہے، منی فیلنگز دارگ نہ، منا باز آبی۔ نہ، کہ نہ، نہ، چیز انچی گوشگ لوٹے تو کدی لائف نہ گوشتا، ترا موقع مل لگے۔ نہ، منی ابا امام، نہ، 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 نہ۔ منی ہستی من ترا گوشن ما بر کرنا بے کہ تو ہمیں من چڑی نہیں۔ نہ، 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 چڑی نہیں، من لوٹا کہ شما علی شما چے گوشگ لوٹے، وتی ماتا اگر گوشگ لوٹے؟ اصلا چونائی وہ چوشیں چیزے نیست کہ مردم وتی ماتا گوشگ باز موقع بلے یہ مگوشیتے کہ من بیان، مطلب، یہ کیمرے ذریعہ بگوشانی۔ میں الحمدللہ مات، ممی ہمیں سوچے۔ مات و پت ء گوما یک بلاہیں کلوزیں یک رشتہ بوتا۔ منی پت کم معذور بوتا، بیمار بوتا۔ مئے درستیں رودینگ ء ذمہ داری، وانینگ ء ذمہ داری، مارا اے جاہ و مقام ء سر بوگ ء ذمہ داری مئے گیشتری درا مئے ماتا مطلب ادا کتگا۔ مئے پت ء ہم، یعنی بچا اے ہنچیں من ترا گوشت کہ مہر و دوستی انت کہ اے گوں لبزاں ادا کنگ، بیان کنگ نہ باں۔ بس منی ہر وہدا منی لوٹ ہمشیں، منی واہشت ہمشیں، منی واہگ ہمشیں کہ ما کجام نہ کجام وڑے وتی مات پتانی خدمتا کت بکناں، مات پتان چہ وتا راضی کت بکناں، بلکہ منی دعا ہمشیں کہ اے اللہ منی مات پتان چہ من راضی بکن، بلکہ اے اللہ منی مات پتانی منا ہما وڑا خدمت کنگ توفیقا بدے کہ آہاں کجام تکلیف گوما، کجام مصیبت گوما، بلکہ وتی ہما لقمہ کہ وت ورگی بوتگاں، چست کرتگاں، مئے دپا داتگاں۔ یعنی ای خدمت و هل جزاء الاحسان الا الاحسان، قرآن مجید گوشی، آیا احسان بدلہ، شری بدلہ دگہ چیزی بوت کت کن بغیر چہ احسان شری؟ پہ ہمیں واسطہ آ شری و آ نیکی کہ آہاں کتگاں، مئے ہر وہدا انشاءاللہ دعا لوٹگ، آہانی خیر و سلامتی ء، آہانی ساہگ تندے ہر وہدا مئے سرا قائم و برجاہ بہ بی۔ بلے شبہ، بلے چاروکاں مراگش ہلاسی نیمگا روگ ء انت اور کہ مئے کوشش ہمیشہ کہ ماتے حق پہ گپ بجنیں اور پدا آئیے بعد ما وتی ماتے حوالے ہم گپ تران بکنیں، علی مات اور مالکے ماتے حوالے چہ من گپ تران کو حافظ عبداللہ بھی۔ بالکل اللہ رب العزت مئے مات پتانی ساہگ ہمیشہ مئے سرا قائم و دائم بکا اور آیانا جو سختی مئے واسطہ کشتگا مارا اللہ توفیق بدا کہ ما ہم آیانی واسطہ آخری وقتا سختی بکشیں اور آیانی صحت ء خیالداری ء بکنیں اور آیانی ہر ضرورت ء پورا کت بکنیں۔ بہرحال، ہمے گپ ء گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ ء شرف دا۔ اللہ حرمین شریفین حفاظت کا، ہر کس اللہ کلمۃ اللہ واسطہ سر بکفے، اللہ ای غیبی کمک و نصرت کا۔ منی مارشت وتی مات واسطہ ہمیشہ کہ اماں جان من ترا سک دوست داراں۔ بہرحال، زندگی اگر وفا کو پدا ما شما ہم دیوان بیں دیمتری مراگشا۔ نور ہمیں واجہ حافظ عبداللہ نیما کہ ہمارا چیش کنیں۔ جی، آپ سب کیا سنا رہے ہیں؟ بالکل۔ اچھا، اشین چی پیسر من بھی گلی چاروکاں گوشاں، گلی چاروکاں، ما جو استے کوشش تبی کو کہ ما مرچی ماتے بیان بکنیں، من ما کم ایموشنل بیتانی۔ بخیر، منی نیمگا چی نی، منا بدیتا اجازت، وتی خیال ءَ بکنیت، مات پتے خیال ءَ اللہ مہر بکنیت، منی نیمگا چی اللہ مہر۔ جی۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ جو ہجر طیبہ، جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ غرور حوروں کا توڑ ڈالا۔ آہا، کیا خوبصورت شعر ہے۔ غرور حوروں کا توڑ ڈالا، لگا کے ماتھے پہ تل خدا نے۔ جو کالے رنگ کا، جو کالے رنگ کا غلام تیرا بلال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ نبی تو صائم صبیح اعلیٰ، نبی تو صائم صبیح اعلیٰ، ہے رتبے سب کے عظیم و بالا، ہے رتبے سب کے عظیم و بالا، مگر جو آخر، مگر جو آخر میں آمنہ کا وہ لال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں۔ اللہ ءِ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، سحور بکن ات کہ سحور ءِ ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوکا روچگیں مردم گوزنت۔